منی ریش سک مزنہ۔ او تیل نی من چی بکنوں؟ گڑا کوٹ کن۔ اے کوٹ کنوں؟ یعنی کوٹ دے نہ کنوں، ما لوٹوں سالونک بکوں، اے کوٹی میز نہ یا استاد۔ ما وا اللہ شکر ادا کوٹوں۔ پاک کوٹ نہ کنوں۔ یار برو ادا نے، ایشا گیشینوں پدا ترا اڈ کنوں۔ اچھا نا، شریں بلے تو زانے زار شکریں، تو گڑا صبر کنے باریں۔ بے زار مئے گوما نہ بی۔ استاد، ما مزنیں سیٹی اوں، انی من زار گونی، چو من زار را بانکا، لوگا، اودا، ادا، لاتی دولت کرا، ہر ماہ ادا۔ چو من زار را، انی من نی۔ زار چا بے زار را کار و نہ بی۔ استاد، گڑا تو منی سرا چین نہ، من زار را منا۔ بے زار را ما کار نہ کنوں۔ استاد، ایشے، ایشے، ایشے۔ السلام علیکم۔ منا زار را۔ ما شما رانندے دیں۔ ما ادا نندے۔ تو سرا چے؟ پدا منا سالونک کن۔ ما ادا نندوں۔ ما گوریں مردمے۔ ما زار را۔ تو چطور ہے؟ شکر الحمدللہ۔ تو برابر ہے؟ برابر ہے۔ تو اینگو وائد خیر ہے؟ ہاں، آتے تر راجا ہوگا، بیش بیش اٹکنا بیت ہے۔ ہاں، بیش بیش اٹکنا ہے۔ ارے انور، ہاں۔ تی کپودر چونا؟ کپودر برابر ہے، ما سے چار نا۔ ارے زی، تو شوقیں کپودرے مونا تنگا تا بری کجا زورتا۔ ہاں۔ اما چی اسپیت لکائی یہ را سائے سائے روچ آسمان ہے، گار تقریب دم نبا۔ کلام واجہ، ما گندہ منی کپودرے گار لکائی، ماشا ہمیں شوقیں دل کا بورتا کمباتا، شوقا۔ نہیں، تئی نہیں، اس پودا کوٹ پہ۔ گڑا ہمشے منی کپودرے، کئی کپودرے؟ تئی گے؟ ہاں، تو کدی دیتا؟ زی گون تیشی چور آئے کا روچی۔ ہمشے ہمیں ذکر منی کپودر گور ہے، ما گندگانی ترا ذکر کپودر، کپودران توکا نہیں کو۔ نہیں، منا گوشتی ما 2 میلیون نا زورتا۔ روک باندی 2 میلیون نا زورتا۔ شرط تو منا حال دا، ما چارانی سے درجے کشام۔ تئی گے؟ آؤ نا، منی گے نا، اسپیتی۔ آؤ، اسپیتی لکائی۔ لکائی۔ منی گے۔ آؤ نا، ہمشے منی گے۔ بول کر راو، گردنا سنی گنوکی۔ ہمشے منی کپودرے شما بورتا۔ واہ۔ آؤ نا، ہمشے منی کپودرے آتا کوپیا کشتی بورتا۔ گڑا منا گوشتی ما میلیونی آ زورتا۔ آؤ تو باندی میلیونی آ زورتا، تب جوستے تو میلیون آ کئی کرا زورتا۔ تئی گے؟ آؤ نا، ما ترا گوشنا شو منی گے شر تو منا حال دے رو۔ آؤ زانے چی کنے؟ ہاں۔ تو یہ کپودرا سار کو آ۔ اے نا سار کو آ۔ یعنی یکی کار من گوا نہ دی، ہاں، ایلو مطلب اسے نا سار نہ ہوتا۔ چیزی کہ دلک کرا شو، کرا شو۔ اے نا دلک کرا شو، شو، میں سے چھو وائل کنا تو بیچاری شما چار بار بوت کنا آسمان ٹنگا۔ وائے۔ آؤ، آؤ، یہ دنگا منا شہید سرا ایلو بجانی، ہاں، یہ ما شرے مردمی ہو، شرے مردمی ہاں۔ بلے گندے ما شیری دو نا، گڑا یہ دلک خیر آدے من دستا۔ با باندا روانی کرا، کٹی تو کا چارا میں کپودرا کا من کشونی۔ منی نام مگے۔ نہ، نہ، تو بے برات تئی نام نہ گراں۔ بل تو چے تروسے؟ نہ، نہ، منی مستریں برات، برات، تو منی آبرا کے سار گوا۔ اے نہ سار، منی گو سار گوا نہ گرا، یہ یکے کار ایلو من گو نہ بی۔ ہمیں سار گوا من گو نہ بی، گندے۔ ترا چچو سار گو؟ منا انی یہ ساتا؟ ہاں۔ چی ہے منا خیر ہے؟ سارا چنے۔ سرا چنے بس خیر ہے، تو سرا چتر کار نہیں۔ ہم سرا چنے، ہاں۔ یہ صبر نہ کر۔ صبر نہ، استاد، اسی سرا بچن نہ، بے کچھ بھی۔ بس چلو واسطہ سے پارش ہوتا۔ بس سارے بلے دل پر من نام مگے۔ بلے نا ما، تئی نام گرا نا تو چے تروسے۔ ارے استاد، جلدی کہ یہ سرگا کوٹی، یہ سرگ بے نہ کوٹی، چچکی سرگی۔ یہ سالونکی، ماؤں سالونکی۔ سرا من ساتھ اشتاپ چیرو۔ آؤ، یہ سرگ بے نہ ماؤں کوٹی۔ آتے شرا نشتہ بل ما چو اشتاپ۔ تو بگینے نشتگو یہ سرگ نہ آؤ، کوٹی۔ اولی مردمی، آؤ، یہ آپ گیشترین نشتہ دی میدان چے، تانی مردمان ہے نہ نشتہ استاد، تو ہما کوانٹ سرا چے، مزہ سرا مچے۔ استاد، گڑا جلدی کا ما اشتا، اے شر گوشی انور۔ شما ہمسایگان میتگ انگو انگو سیر میر نی؟ سیر میر، والا نی، ہچ چیز نہ ہے۔ کس نہ مرتا؟ شکر اللہ، کس نہ مرتا، چیا نہ؟ ما شما بلکہ سرتگ مرتگی باٹی، باٹی پونے ورے۔ تو منا چشا کہ تو مردمانی پرسان تو باٹ وران تو تو چے شدی نہ چی؟ پرسان ورانا۔ وران بلے بلے تو نی تارا کہ کجا مردمی مرتا یا کجا سیر یا سیر تو ہم بس لوگ وتیا کا ورا گڑنا۔ مائے لوگ دلوک، دلوک نیوری سانچو آٹ نہ کن، دلوک ہم پہ بے کوری۔ نی ما ہمشی کہ ترا گڑا تو وہ لوگا برو، واو تو تو ورا کاٹ کن، لو، ایشی آبرے رے برو، نیم کیلو دان دی برو، تو لوگا درا تو وار بیچارہ۔ دان کیلو 80۔ اصلا مردم آبرو والی ہے، بابا، نہ جاؤ۔ اے ما حجام نا، نا، پرس روگ و ثواب۔ پرس روگ ثواب، تاسو ورو ورگ ورو، یہ شاری آتا۔ گڑا مردم پرسی نندی پدا ورگ و وا، شدا و نکشی تا صوبا برو تا شپا بیاؤں ورگے و ورو۔ ورگے ورو، تا بس لازمی بس پرسا دو تا ورگ واسطہ رو، تا ورگ مردمی دلاسا دے لیتے۔ گڑا من تسلی دیوں، تسلی ءَ رند ورگ لوٹوں نا۔ تا ورگ ہم شدیگ ہے نا۔ شدیگ ہے نا، ماری شدیگ ہے نا۔ شے آواز ہے نا، شر نہیں۔ واتی سفارش استاد کرا کرنا، استاد یہ ابرا نشے اس سے نہیں، یہ استاد کی طرح نہیں۔ نہیں تو ہے۔ کیا حضرت، واتی تعریف کو۔ ارے بابا، من پرسان، ارے سیر نہیں۔ اے سیر نہیں، یعنی سیر بھی تو وہ صحیح پہ گڑا منا چاہتے تو وہ صحیح پہ چشے جا گیا۔ تاو دلو چشے جا گیا تو اے مردم چون سیر نہ کنا باری؟ مردم کجا گرانی سیر کنا؟ گرانی سیر۔ آنی مرگ سیر بھی نا۔ مرگ نہ بھی پس بسن۔ او، پاس و گندی سیر بھی نہیں، مرگ کیلوی گوشت سیر کنا بھی، پاس سیر کنا۔ تاو ہے کنا رو۔ چون بھی نا۔ چون بھی۔ سیر کدی گے استاد؟ سیر ماہی رندیں۔ ماہی رندیں۔ ماہی رند مرا شد۔ ارے تو جلدی سیر کانا، ماہی رند۔ ایشی بلکہ آلی اشتاپ کار نہیں چیز تو زور بھی مارو سیر دے آئی چیز خبر۔ یہ تو چوری مخلوق ہے۔ یہ لوگ ما اصلا نہ زانتا تو چشے مردم یہ بے پائی ہے۔ مردم زور سیر دے آئی نا۔ تو زانے چی ہے؟ ہاں۔ منی الا تو کپودرا کمبر سار کو دلوں کو ما۔ اے دامن پجا پتا دلوں کو منی الا بہت تا کمبر۔ بیچار، ایلو تو منی دماغ پتا خراب کر گیا، کپودر نامو کو ساکا اساس مطلب واسطہ من کار ہے مگر ما آنی برو شونے دلوں کے را۔ دلو ادنے چابوش۔ کدی شتے پیرا کشتا؟ شما باندا کرا، باندا کئے نا میتگا؟ باندا کئے مرچی دنے برے۔ باندا کئے نا، باندا میں گرانی۔ باز بات بوانا۔ ارے آئی باٹاں بیل دیم I کو ما تئی کو ما ابرا تو باٹاں چور گا چم کی ساٹاں۔ شدی ہے، شدی ہے۔ بیا آبا۔ بس بارکتا۔ ہاں، آو جی، ہاں، بس بارکتا۔ ہاں، نفتا۔ ہاں، نفتا نہیں، ماشو بناتا۔ کہ شو ماما جو ان کے رنگ تے بورت کا، وہ دکواری وارے تھا۔ یہ بڑے ایدا نہیں، واسو نہیں، مغرب نہیں، ایدا بارک تے نہیں۔ حساب کن شام ٹیم پہ چاروں طرف برنگ۔ استاد وارک چیز نہیں؟ بلے ہاں۔ جی ہاں۔ ہاں، بس سر نہیں بلے۔ استاد، آپ، ما وارگ لوٹو، آپ موچ جاتے ہیں، صرف فرمان جتا، وارگ نہ جتا، آپ موچ ما شدی کشی، آپ استاد چوشے کا؟ ہاں، استاد۔ وارگ ما سوب نے مانا وقتا۔ تو مرچی راہ و شام کو استاد کپودر کباب کو ورگ ما۔ اے بات کرتا ہے لو۔ شو، منی کپودرا ورے؟ ہاں، بیوانش میں دوئیں براتان خیرانے، منی کپودرا کے چیزے بی بی، مطلب گوشتا۔ تو ما شدیگ بی۔ تا شدیگ بی، منی کپودرا چاور کنے، تو ایک چیزے کے تو مارا مور کی ادا تھی کپودرا دا ہے۔ یکی منی دوستی کتا کپودرا شما بولتا، دومی نندے منا ہاں، چیا بولتا، ما ترا اور تو۔ تو شہر کو آل دا، تو شما منی کپودرا چلا ورے، بھائی کوٹی کپودرا، کوٹی کپودرے کے ورے، منی کپودرا کے ورے۔ مارو سرا چن نوبت۔ سارے برو۔ برو بے۔ استاد، یہ چنے، یہ نوبت کوٹتا بس سرمن چٹکا مرے، آ، ایلو سرا چے؟ آؤ۔ بس چار۔ شوق اندر، دروازہ بڑی کپودری گور ہے، بڑے تو نہیں تھا۔ کپودر؟ آؤ۔ نہ، من کپودر آت کہ یہ پنچیاں دانگا۔ مرسا بلکہ تی کپودرن تو کا، کوٹی تو کے۔ نہ، نہ، یہ پنچیاں نے، پنچی کپودر ما چی ایرانشہر آورتگاں۔ اشی گندہ یہ کپودر اشیا؟ ہاں۔ ایش کراچی آورت پات پچی ہے۔ بلے۔ آ سہور بولیاں دوئیں۔ آ دگہ نہ چھڑو کہ یہ آ اسپیتی کپودر گندہ؟ ہاں۔ اسپیتی کپودر تر باور کن سوب سر بال کن۔ ہاں۔ تاں کہ یہ دگہ شپا پتہ یہ کہتے۔ انچیں کپودری ذاتی شی۔ دلو، تو دل جمع منی کپودر تو نہ بورتا کمبا نا؟ نہ، ایمانا کپاتی آ کوٹی ہم پر بچار من کرا کپودر نہیں ہوتا۔ ہاں۔ ہاں۔ تو منو چارانی کایا بڑے؟ نہ، کوٹی ہم اچھا۔ ہاں۔ یہ کوٹی ہائے کہ ما ہائے گھرا پانتی دانتاں نے گندا ہائے کو نہیں دانتاں بگندی۔ انچو ہائے دانتاں نے ہائے کہ را ظاہر بھی بس ہائے گھرا پان۔ کوٹی مچار کپ کوٹی ہچی منی۔ ما زاناں منی کپودر تو ہمدا چیر داتا، شوم تو منا نئے لے کوٹی چارگا چی واسطہ؟ ماڑا اون پر اتنی مردم پشٹالو چیز تو دومی تی کپودر بھی۔ ابران بچا، گڑا تو منا چی نئے لے کوٹی چارگا گڑا؟ بلے بابا ہائے کہ ہرا بہانی پات پوٹیاں ہائے کتشی بلے ہائے دلو، کتا، آ چڑو کا ہائے تو کتا۔ واداں دوست دے بیتے گئے، منا تی سرا شک کیں۔ اڑے ما کسانی یا پری کپودری پیش کی مچی دوستا کچکی چیز دوستا۔ عادت نہ رو نہ بدلی۔ عادت نہ بدلی۔ عادت بدلی۔ تو منا بیل مار ما حرام ایمانی پکتی را۔ حرام۔ دلو مطلب اشا منی کپودرا شری سرا بدے۔ بابا برو تو تی راہ دا کپو چوک کے خراب بان، چیپو خراب بان، برو۔ چیپو کون کشے؟ کلام شر کے شر مصیبتی۔ آ، برو کوڈی کپودرا برو، برو۔ راست گوشی، ایلوکا من زیگوا گوشی ترا کپودرے شریں گون بیتا، نشانی وہ منی کپودرے بیتگاں۔ غلط کتا ایلوکا، برو ایلوکا من دیما دار کو، من گونے تے برو۔ تئی براتا گوشتا دلو۔ براتا غلط کتا، برو برات کے را گیری۔ دلو، اے شر نبی مطلب وشگاں، متی سرا ساٹ شن با، دشمن با متی، کپودرا بدے شری سرا مطلب وشگاں۔ یعنی خدای تی کپودر مرد کا من نبرت، برو من نہ تو سوگند ورا تو من کپودر نبرتا۔ برے واجہ کے را مسیت چوک تا مان بستا۔ دماغ خراب مکن، برو وتی راہ۔ ارے برو تی گدان گورا کریں۔ برو یہ گدان گما کائے کو واجہ کے را مسیتا۔ برو تی گدان مارتے، یہ چبلا گدان تی گورا کمبا ترا۔ شاپون ات کتگی برو۔ برو، برو تی۔ برو، برو گون دی شاپون دے کتگی ہم کو مرد کو یہ۔ اڑے دلو، ما ترا آخر رندے ما روگا ہیں، ترا ما گوشگا ہیں، منی کپودرا دے نہ دیے۔ بچا تو باز داد پریات کنگا ہے۔ ہمیں پاد پٹیاں کپودراں ہائے کتا چوک کنا من ترا چیپ کے دیں، مشکل نہ ترا کپودر چوکی دیں، بلے من چہ من کے را برو ما کوٹی چا۔ ما داد پیدا نہ کرنا، ما وتی کپودر لوٹے، ما وا رواں، بلے ما برواں، تئی واسطہ شر نبی، ما ترا گوشگا بابا ہیں۔ شر تو کپودر چوک کے دیں، بابا ہمیں کپودر پاد چوک پٹیاں۔ نا، ہمیں کپودرا منا بدے، بلایا، دو دانا۔ خدا دا من چہ کراچی آورتگ من ترا اش دیں پا مچیاں چھڑوا کن۔ منی چلا، منی کپودر کو۔ برو، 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 یلا، چے کی گون بی۔ سمنا نہ لے، دلو، منا ساک شاک کا متی کپودر، تو منی کپودر ہم دا یہ چیر داتا۔ حرام ہے، چیر داتا، منا برو۔ پاشی دیتر کپودری گون بیتا۔ برو، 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 خدا حافظ، خدا حافظ، خدا حافظ۔ دلو، شر نبی مطلب گوشگا آیا۔ شر نبی، مبی، مبی، ہچ، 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 مبی، برو، برو۔ شر نے گڑا بچار۔ شر تا، اڑے برو۔ مطلب برا شریعتا۔ کبھی ہو تو تا، اڑے۔ اچھا دلو، شپ نیم تو گار ہما سباہیگی ہے، تو کجا بیتگے؟ کجا بیتگاں؟ راست کا بیتگاں، چوکان سجیل گپتگاں، کجا بیتگاں؟ سجیلاں محلہ دے تو ہنی آتکے شپ نیما؟ بابا منا کرایہ گون نہ بیتا، تو منی حالا صحیح گاڑی نہ رستا، من بینزیا سوار بیتا آتکاں۔ تو سجیل گے؟ سجیل من گپتاں چوکانی، ہاو۔ شاہ۔ تا بس انچو چوک نہ یاری۔ شے سائے چوک دوارا وار۔ یہ جان محمد سجل ہیں، یہ ہا محمد ہے کہ، یہ خیر محمد ہے کہ سجیل من گپتاں۔ سجیل من کلو۔ من تئی پیمی شلگی ہوں زاناں تو چیے گوشتا؟ مرتگو مرچ من گونی سجلاں۔ پھو، پھو، توبہ، توبہ، تری سجل گرگا۔ ہاں، یہ فائدے نہیں، مطلب شوقی سوجے دو دلو۔ سوجا بے، کولی گون۔ بینز والا ہے، منا سوار کو شمے کرایہ نہ لوٹے تو پیشی نہ رسو شمے کرایہ لوٹو۔ شی کلام بھی مصیبتی درد کوئی تو پر کرایہ بدے۔ کرایہ مانگ دیوں۔ اچھا، منش دے منا گون تی من دعوت کا کرایہ منا گون نہیں۔ کرایہ گون نہیں مایا نا۔ اور اندی تو انچو چیز آتا برو ماشین والا کرایہ بدے۔ زرتی کرایہ ذمہ مال منا وزار نہیں ہے۔ تھاؤزنڈ تو سے برات یہ دار دی پر پر کران تے باز کی گوشتا تے بینسی بابا سوچ وہ دم پر۔ ہاں، گندے شیشی آجور برتا من کرایہ۔ دار کھڑی کو۔ ہاں۔ گڑا پاسی وہ مچین کا دم پر وہ زونا تر پیشی نہیں زونا تو دار دے کہ نہیں وہ دم پر رہو۔ تر گوشاں۔ ہاں۔ صوبی من محلہ پاد کن، من رو یارانی حساب چاں۔ سوت 10 شر نہیں؟ او، سوت 10؟ گڑا؟ سوت محلہ من پاد کن، سوت 7، سنجکا بکو من پاد کتا، ہاں، تو تاج نہیں، 10 محلہ میں 10 یہ کشتے پاد نہیں ہوں۔ تو ما سنجکو شما پاد کن، مہربانی شر۔ دلو چیزی زانے؟ ایلو پدا چی چالیا پتی دلائیں؟ چال چی؟ ما لوٹو ترا آباد بکنو شوم۔ تو وتا یا بری آباد کن۔ تو پیر 60 سال تو نزدیک بوتا، انگہ جنی تی نامانی من برا۔ مردم چی بوشی؟ مردم زنگ جن وتی ننگی رو دائی۔ جان تھاو گپتا شر کہ ما بگروں۔ شر ایلو جان کولی کہ تو وتی گپا بجن بابا۔ زانے، ہر کسا دو چوک بی بی، آئی ماشین نی رسی۔ نکن اے بچہ۔ باور کن۔ او، برو ایشی مانی وا۔ من چار چوکاں، یا چوکی من پیسرا بوتا۔ سئے چوک ہم شہانی سنچکا ہورا آورتا۔ گڑا منا چینچو ماشین رستے ہے حالا؟ تو اولا برو، وتی ناما لکھا، وہدے تی نام درا تر ماشین رسی۔ گڑا یکی؟ چینچو گڑا؟ بابا چار چوک کانا۔ یا چوکی پیسرا بیتا یک۔ دگہ سئے چوک ہنڈ بیتا۔ ہاں۔ چار۔ چاریں چوکاں گڑا منا سئے ماشین دیاں۔ منی مقصد اش انت، یک چوکی ءَ نہ رسی، دگہ دو باں شر، 10 باں شر، ماشین ما یکیں۔ من گڑا کجا برو، اینو بوت ماشین ءَ بگراں؟ تو برو عبداللہ عکاسی ءَ وتی مدرکاں بر، تی نام ءَ ور کن، ہر وھدی تی نام در کئے تر ماشین ءَ داں زیرے۔ من رو۔ سنجو! او سنجو، چوکاں بیار، من عبداللہ عکاسی ءَ ماشین گریں۔ بچہ چوکاں چی کنے شپ نیما؟ او ایلو من رو پیش داروں۔ چو چتو باور کنم من سئے چوک یا جاگہ بیتا۔ تی عقل کجا شتر چو نہیں شریں۔ ارے ڈام، چوکاں وتا سجیل استے تو بیا ادا نند، من ترا سر سوج کنوں بیا۔ کہ ڈامپی شپ نیما چوکاں، چوکاں۔ یا خدا مہربان، بابا مردم رو کارا جلتر کن نا۔ بچہ چوکانی ضرورت نہیں، تو باندا سنجوک سجلا بر، موبائل نمبرے بدے، و کد پستی ای بر، و دگہ بانک کارٹے بر۔ بابا سنجکا نیہ، نہ سنجکا موبائل ہا، نہ کد پستی ہا، نہ سیم کارت ہا، وتیگاں برو تو ششار نہ۔ ارے ڈاک، تئیگاں چی کنه؟ چوک موتا آرتگاں، تو وتیگاں برے، تئیگاں چون سوچاں؟ ہاں یار، شومی سنجکا ہچی نیہ، من چطور کناں؟ مردی تو بدیے نا۔ منا کنیے کچھ کار، منی مال دوزی ہے تو منی اور صحیح ہے۔ تو ماشین لوٹے؟ ہاں۔ ہاں۔ گڑا تو وہدی ماشین لوٹے، گڑا برو بانکا یا کارٹے اڈ کن سنجکو واسطہ، و پدا برو یا سیم کارٹے زیر، اشاں زیر، برو پدا عکاسی ثبت نام کن۔ بل من زر نی۔ زر نی ماشین لوٹے، زر تو وہ بلد ہے پاک کر کے برو، ادا وہ تو بانک کن۔ چی کن؟ تو وہ بلد ہے ماشاءاللہ، دوزیا، وام زیرگا، اشاں تو بلد ہے۔ تو شے پول وام کنا، بدل کنا۔ آؤ نا، ماشین وہ لوٹے نا۔ آؤ۔ گڑا ہمشے انی روائے، باندا رو برو زر مال بدل کن۔ ما انی رو۔ انی رو برو۔ زر مال بدل، بل منی وابا رو کہ تو بر شپ یک کا دو کا ما واپس در مال بدل، تو ڈن ڈیکی سرا وا۔ شر گوشی، اے مچی نا لوگ والا ہر رو کہ چی مش چیزا ڈنا مان برو منی کرایہ نہ دے، 12 سال یہ کرایہ تر گوانا۔ تو شے واری کانا؟ کرایہ بدے تو نہ تو سے من شام می ورم۔ شام ورے؟ ہاں۔ شام یاد نکتا۔ وہ شام یاد نکتا۔ من زر بدل زیروں۔ یہ شام کجا برے گار پہ چند؟ بلے تاں 11 ماہ تاں ہم دا کوپت کنے۔ یا شپے زن تو تو سای لوبیا یہ بزیرے۔ قسم مورتے مر دل دردا کوش صوبگینے من راست آتکا تاتکا من دل سستا۔ زر ہچ گونی ماشتوں خدا ڈن سنگتے میتے گوا۔ راستی؟ ایلو تیرا علی کے رچتور من برو وام بدلے کنو۔ علی شادی مردم وام دن دے۔ او علی شادی مردمی، اگر تو پیسرا دل نپروشتا وام زرتگ و نداتا گوڑا ترا ندان۔ من ہر وام ہیچ تنید علی کے را ٹونگے پئیے پان نگپتا۔ علی من سر اعتبار کا وام مش من دان دین کوئی۔ او باری برو اللہ امیدا، بلکہ تر چیز کے رسے برو۔ آئے گڑا، ایلو من رو اللہ امیدا۔ ترا گوشوں ایلو، بچو درا نہ بندے کہ من یہ بلاہیں گیٹا سیٹ کت نہ کنم، ناپاگوا کپتے انچو سیٹ دورا مرچی من راست کپت در پین پچے تکئی دے انچو کنم کہ من یا ساعتی نیم ساعت رند کایاں۔ چی بی تو یہ دیوال کا سیٹ کرے، تو انچی دوستی مدام درنگلے دیوالا، مچینا ہر جا درنگلے دیوالا چی بی۔ خیر من گیٹا نہ بندو، بل لوگ دپا بندو، ہمود ڈیکی سرا وا۔ اگلا برو وتی لوگ ءَ، منی واب آرام مکن۔ کوشت مارا، برو ہمودا وا۔ چوشیں؟ گول! گولی جا رونالدو، بچہ۔ سلام علیک۔ سلام واجہ، دل جوڑے؟ ڈاڈے؟ ڈاڈے، شر۔ طبیعت وش ہے؟ کشے ڈاڈ بیتگے تو؟ شکر پاک یا واجہ تو تی گپاں۔ او۔ دلوشن ڈاڈے، جوڑے، ڈاڈے۔ شکر الحمدللہ۔ طبیعت وش ہے ندرو؟ شکر خدا، شکر۔ ششا ڈاڈ بیتگے تو گار مرچاں، کجا برے مرچاں؟ مردم وار بی تو واجہ، وا گار بی۔ اللہ ترا وار مکن ندرو، تو کجا برے مرچاں؟ گار اصلا ظاہر نہ بئے۔ شکر خدایا، بلے تو واجہ۔ خیری مرچی تو مئے کرا ظاہر ہے؟ واجہ علی، تئی ہیال آنی ماشینان قیمت چینچکیں؟ دلو جان چونی ماشین؟ ماشین مدل مدل ء؟ ماشین واللہ چی بوشاں؟ ہمے ڈبکیں پرائدیں مسا قیمت چینچکیں؟ دلو جان تو ماشین نہ چی کنے؟ ترا چکار ماشین نہ خیرے؟ تو واجہ علی من سئے ماشین ہا، من گوشتا دو بہا کناں۔ یکے سوار بوں تو چطوریں شر نہ؟ پو، ترا سئے ماشین نہ دلو؟ جی ہو، مردماں گیشتر ماشین، سئے ماشین چیے؟ زن ترا زہر کئے؟ کمبا ترا کہ سئے ماشین ہستیں گڑا برو کیا واما بدے سال پوریں۔ بابا سال انگا پورا نہ ایں واما، ماہی انگا پش کپتا۔ ہمشی ماشیناں بہا کناں، زرانی دیاں، انگا گیشیں لوٹیں دیانی گوں۔ واجہ علی، جان۔ تئی ہیالا ماشین قیمت باز ایں؟ کجام پرائدہ؟ ہاو۔ شی تقریباً 250، 300 بی۔ او، 250، 300؟ ہاو۔ گڑا برابر ایں واجہ۔ بلے واجہ تو یک کارے کتیں گندے سک شر۔ چی کارے دلو جان؟ چوشیں کارے نہ تو واجہ منا 2 لاکھ تومن گرز ایں۔ باشہ یہ پر تو کمبا اڈ کتا 200 ہزار تومن بگرے۔ تا اوڑے ہیچ مگوا، ما واجہ گو ما گپاں۔ تو گوک روتا سند نہ وشتے چونے ترا۔ دو مستریں گپ بی، کستریں نندی گوش داری۔ دلو، تو اے زراں چی کنے؟ ترا کہ سئے ماشین ہستیں، تو پہ 200 ہزار گھٹ ئے؟ سئیں ماشین تو بغیر ہستاں، بلے بس نام لکھگ لوٹی۔ چی نام لکھگ لوٹی؟ تو واجہ دولت اعلان کتا، ہر کسا چک بی ماشین نی دیاں۔ شکر اللہ پاکا منا سئے چوک واجہ ہورا خدایا داتا۔ نہ منا سئے ماشین رسیتے الا نہ۔ تو چی گوشے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، دلو جان، سئے چوک ہوریگا ترا بیتا؟ ہاں، خدا شکر، سنجکا چوک نبی، 20 سالیں سنجک چوک یکی بیتا حاجی۔ ہنی اللہ پاکا منا سئے چوک ہورا دا، ماشاءاللہ۔ سئے گولو ہاں۔ اڑے دلو جان، سئے گولو نا، سئے گلو، سئے گلو۔ ہمشہ من دپ نہ ایتا واجہ ہے، ہمشہ من دپ نہ ایتا۔ ایشی اچھا، اڑے ہو دلو، دولتا گوشتا دو چوک بی بی نی مطلب ماشین دے دیاں۔ عام کورکشی سرا، پدا ترا زر بہ بیت، ناما در بہ نی تو بای بزیرئے۔ سئے گولو آرتگے دلی واشیں، ادا مردماں ماشین دیاں، گولواں نہ دیاں دلو، گوشاں پاکا منی ہبرا شری سرا گوش دار کمبا۔ یہ پدا ہبر ایں۔ بابا من دوئیں ماشیناں بہا کناں، او یکے پہ من توکا بچی۔ آئی من سوار بوں تروں۔ من چوکان گوشی گولو۔ گولو تی درندیں۔ من چوک سئے گولو آں۔ تو وسرا وتا درسیا کتا۔ سئے ماشین نہ دا یا ماشین نے دا۔ وسرا تو سئے گولو آرتا۔ یہ پروشا وتا گپاں احمد۔ من نہ آرتگاں، سنجکو آرتگاں۔ چو ہبر نزان چونی ہبر کن حاجی۔ تو بل شی گپاں بل۔ شر تو 200 ہزار چی کنے؟ تو حاج جان 100 ہزار من رو بانکا سنجک ناما حسابی پچ کناں۔ دگہ 50 ہزار تومن سنجک واسطہ سیم کارت زیراں۔ او 50 ہزار من زانم عبداللہ عکاسی بروں 50 ہزار من گی۔ انی تو دلو جانے من نقد گونی۔ تو باندا بیا انشاءاللہ، اللہ خیر کن انشاءاللہ۔ زانے حاجی چطوریں؟ ہاو۔ من گوشو ہنی روں کاران کنونا۔ کجا؟ بانکا عکاسیا۔ بابا، عکاسی و انی بندیں، نی عبداللہ یہ ٹیم واپسی، یہ ٹیم کئی عکاسی پچیں تو روئے؟ ہاو۔ او نہ نذیر ہے پچیں، نہ عبداللہ ہے۔ گڑا ما باندا ساعت 5 بیاں صبح گا۔ صبح 5؟ ہاں۔ 5 تو کجا روئے؟ بابا، 8 رند، 9 رند کاں عکاسی پچ بی۔ 8 بیاں؟ 8 بیاو۔ شریں گڑا حاجی ما 8 کاں۔ 8 بیا باندا انشاءاللہ اللہ خیر کن۔ شریں حاجی، اللہ پاک تر جزا خیر دا۔ وش۔ وش ندر، وش، وش، وش۔ اللہ میارے۔ من گو من بانک کارا اڈ کناں۔ نہ اڑے، اللہ خیر کن، انشاءاللہ خیر بی۔ بس شر، شر۔ تو باندا بیا، مالا بیا، بلے انشاءاللہ حاجی 8۔ واب نہ کپے، من 8، نہ، نہ، 8 بیا، 8 بیا۔ 8؟ او۔ مسیتا بیاں، لوگا بیاں؟ نہ، لوگا بیا، لوگا۔ آو۔ آو۔ وشیں حاجی۔ وشیں، وشیں۔ حاجی، لیک باسا درگا مردم دلوکا وام دا، یہ کمبا اچھے شومیں مردمی، یہ اصلا وام درند نہ دا۔ اسے ہما ٹیم مسجد آ کہتے کار گٹی بھی کہے مردم کرے وام یہ زر لوٹے، اچھے شومیں مرد کائی یہ۔ بابا، ما و زانو اے زر نہ داں، شی ہمو شہر پجا کاروں۔ بلے ما شما را ثبت نامے کن، بلکہ ماشینی چیزی شی ناما در کئے، کاری شر بی، غریبی مردمی۔ ما و شر زانو کہ من بدلان نہ داں۔ آو۔ حاجی، بلے من کنے زراں وتی گاں دلا شو، دلو کا چنوکی دلو زر نہ داں۔ انور جان، ما وتی دل شوشتا۔ آو۔ بر رہی کہ بیوادے۔ آو، رہی میتگا آو، شر؟ نی آو، بیوادے، آو۔ بیوادے، آو، آو۔ ٹیم آخر نی رہی انشاءاللہ۔ آو، کمبا دلو کا مردم اصلا وام مدا بہترین۔ بابا، دلو کا من دل شوشتا، من زانو دلو وام نہ داں۔ دلو وام دے۔ ما شی کار شر بی بس گئے۔ آو۔ آو، غریب مردمی۔ آو۔ شی ہمیشہ مردم کار شر بکن۔ ابرے یہ اچھو مردم درین دی، دلو اصلا مردم درین دی نہ کمبا۔ ما پہ اللہ نام دینی۔ آو۔ ماڑا آتکگوں گاڑی گرگا، گاڑی زیراں۔ نا کجا نے بونگا ہے، نہ تا تیرا ماشین زیرگا، اگر ترا خودکار پاکنے چوکن واسطہ لازم ہے، دا است نا ماشین بونگا ہے، نہ؟ نا بابا، تو سرپد نہ بئے۔ من چوکلوکی گاڑی زیرگا آتکگوں۔ ہاں، تا ما لیبو والان گوشے، یہ عکاسی ہے، تبرو لیبو والان کہہ رہا تو گاڑی کے پاٹ، یہ عکاسی ہے، تو پاکنے چیزیں ترا لازم ہے، ہاں۔ یا خدا مہربان، بابا، تو پاکیں ڈرامپی، من چی بگوشوں تو سرپد ببئے۔ من ہما ماشینان گوشوں کہ دولتا گوشتہ چک بی ماشینان دیاں، من ہمے ماشینان گوشوں۔ ہاں، چو بگا، دے جنینی سجلا بگا۔ سوبگینے تو میں نوک پوشی ہے تا، بدے جنینی سجلا۔ بیا شے سنجو سجل ہیں، بیا۔ خود پوستیا دے؟ خود پوستیا؟ ہاں۔ خود پوستی۔ شے، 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 دا لکھتے شے۔ شمارے شبا بدے۔ شبا چیے؟ ترا بانکی کارت گو، بانکی کارت بدے، بانکی کارت تو نہ دانا، شبا دے چی؟ بانکی کارت شے بیا۔ بچا سانجک سجلا کار نہ کنائے۔ بھائی، دیما گاڑیاں چہ جامع زیرائی۔ اشیا زیرو، اشیا، اشیا، نہ، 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 اشیا۔ اشیا وائل کن، اشیا وائل کن، اشیا زیرو، اشیا، اشیا۔ اشیا نہ، اشیا تو گڑا وائل کن۔ یک گاڑی انتخاب کن۔ یکی نہ سائے۔ تو یکی انتخاب کن، تو سر درد دی داشان تو کا کجامی زیرا، یکی انتخاب کن۔ یک، دو، سئے، سئینان زیرو۔ سئے چطور بی تو یکی زیر؟ انچو، منا سئے گولو بیتا، یا چوکی پیسرا ہستیں چار۔ من سئے گاڑی زیروں، سئے چوکاں۔ اے سئیں گولو کجا؟ پیشوا وارتگاں؟ پیشی ترا برا بچے وت گپاں پیشی وارتگاں۔ 25 سال من چو نبت آنی سئے دان چو گورا تو پیشی وارتگاں۔ من سئے گاڑی گول زیروں، من سئے چوک آنا۔ پس سرپد نبے تو۔ تو بچا من چو من نام در نیاد باریں۔ ترا نوکی سوتے نبی، دنی تو برو مایا، نیم ماہ رند بیا، مالوکا سالی پیش دا چیک تا نیوتگا۔ کانی دیتا تی سوتے نہ واسطہ تو آتکے۔ بلے بابا تو من چو بچاری بلکہ ہدا آتکا۔ نہ آتکا، نی وا کا کہتے تو وا علامتی پیش داری، علامت دیکھتا من کمپیوٹر دیما نہ آتکا، چطور کہتے تی نا؟ ہاں۔ تو برو ایچو رب دامن مکہ میں سر تو بس درد شر دوتا۔ من چو شر شر۔ زار گیر کے نہ لوٹی نا، بلکہ من گاڑی آت ہدا ہیں۔ اللہ بکنا ما واشے دی گاڑی بیاتے ہیں۔ ہاں۔ ما سلام علیک۔ وعلیکم سلام۔ چطور ہے تو؟ شوق ڈاڈے واجہ وش ہے۔ تو بیا جنین، بیا، بیا۔ ایریں واجہ تو من نیم را دا۔ آ، تو بیا، بیا، بیا۔ بلا من بزانو ایریں۔ وش ڈوکے کاروں، ڈوکے کاروں۔ ہاں، بس شارے۔ تو زانو بے ڈوکا نہ نندے۔ تو دگہ چطور ہے؟ شکریں واشیں۔ تو من نیم را داشت ایری نا۔ ہاں، خیر، خیر۔ اڑے آرے، چم لوگ دپا دو سئے ماشین پر رچ مردم اوشتاتگا۔ یہ بلکہ سیری شمیتگا۔ نہ اڑے، یہ میں مردمان چہ پارے آتگاں۔ ما آنگو نزانو چہ پارہ و دزاپ یا گیا چہ آتکگاں۔ ما بس ہمیچک زانو کہ یہ شما مہمان ہے۔ چو آ واجہ، میں مہمان اشی۔ گڑا تو اشانی واسطہ بندوبستے کتا؟ آ وڑے، ما ہمشے بازارا سبزی میوے زیروں۔ یہ ہمشے زورتگا ما۔ گڑا تو مرگ زورتا یا پسی لیٹینتا؟ منی حیالا شوم تو پسی کشتا۔ پرچا کہ باز تاں۔ تو شومی ہے، تو مرگ نزیر ہے، تو پسے دے، تو ٹائنٹ ہے۔ آ وڑے، پسیاں کشتا، دو سے مرگاں زورتا۔ ریتک ریچیں، سیریں۔ رب حیراتیں۔ اڑے مرگ واش نہ، بلے پسا نوشے بچہ۔ پسا نہ برے، وتی لنککاں گس ہے۔ پس سک وش کلام زدہ۔ پس سک وش بی، ہاں۔ سک، زانے چطوریں؟ مئے لوگ مردم و پسا آبدارترا، مرگا چیکا مردم۔ پس سک وشیں۔ چون آ وش نہیں؟ عارف جان، جلدی کن، رئے کہ بے وعدے، جلدی کن۔ کجا رئیں؟ رئیں شمیتگانا۔ سبارگی وریں، لاپ گور گور رئیں، مزنیں روت، کسانیں روتا ورگیں۔ منی چیز ترا گوانا، کجا رئیں؟ شمیتگانا۔ مئے میتگانا پونڈتگی نا، مئے میتگانا ہوٹلی تا شودی کون چروں وروں روں۔ تی وت میتگ نزدیک ترین، برو وت میتگ سلام کانا۔ دائے منا شو۔ چو مکن دست درد کن۔ برو وت میتگ سلام کانا۔ آہستے یہ دستی شو۔ اڑے مئے میتگا مرچی پا روچگا۔ مئے میتگا پا روچگا۔ اچے اڈ نکو۔ گڑا تو مئے میتگ کوئے ورے؟ گڑا ورے نا۔ یہ نی تئی مشکل ہے، منی مشکل نہیں۔ تو گڑا روچا بیتے نہ نا۔ شر واشی گڑا من رہوں۔ تو صبر کن، تو کجا روئے؟ تو چونی مردمے؟ تو زانو بلوچے نہ ئے؟ بلوچ میار جل و مہماندار بیتگاں شمو۔ تو بلے وتارا ہر شپ یکے مہمان کنئے۔ شپ و تچا گو روچ نبی۔ یہ بارو رندا گپ جنے، تو انی بریں۔ کجا بلے؟ رئیں نا، رئیں ودا وریں۔ تو برو وتی آ رو۔ تو بیا، تو کجا روئے؟ من ترا ہبراں وای۔ کجا رئیں؟ تو وات نہ گوشے باز نفر بیتگاں، مئے میتگ جاگہ نی، برو وت میتگا۔ بابا، ما لوگا نہ نندوں، ما یا سایگی درگیجوں، ہمودا نندوں۔ مرگے بیار۔ نہ، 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 مرگ میار۔ بٹ گوشت، پسی، رانی، چیزی میزی بیار۔ بریں بے وادیں۔ ہیلو من سرا کا۔ تو بریں؟ کجا بلا رئیں؟ رئیں شم لوگا نا۔ تو مئے نہ گوشتے بگندے۔ تو بریں وای، مہماناں دیر بی نا۔ ہر جاگہ تو گون ہے گون۔ گڑا ما شدی گونا۔ اے نہ بابا، نہ لوٹی۔ یا تو کجا روئے؟ برے نہ گوشت کم وشت کے ورے نا۔ یا خدا، تا چوئے ناسرپدی حرامے۔ عجبی مردمی ہے تو۔ شدہ زیرون گون۔ کجا بلے؟ بابا رے ورے نا۔ ہر جاگہ تو گون ہے گون۔ پرسی بیت گون ہے گون۔ سیری بیت گون ہے گون۔ اور ثواب نا۔ ایشا زیروں کو تو دم برے۔ نہ لوٹی، میں دم نہ بروں بابا، میں دم نہ بروں۔ مہمان نشتگن دیر بی نہ، تو چونی جاہلی ہے کمبا۔ بلے ہر کجا تو گون ہے گون۔ ٹھیک نو، مئے لوگا روچگانا۔ میں نے یکی پسی بکشی تا گون ہے گون۔ پرسا تا گون ہے گون۔ جارو تو گون ہے ہر جگہ دنبا کپانے۔ بابا رے شمیتگانا تو دمان دمان جست کنے کجا کجا۔ واللہ یہ چامی ایلک دلکا مکپا۔ آڑ دیم پہ چابار، اللہ پاک دا نام جست نہ کن۔ نہ گوشی لوگ کئی گئے، یہ ٹکانا کئی گئے۔ دیا خدا ہے وش۔ باقی مردم بده یا اللہ پاک، پیش نہ کن، بشو پارسی، بشو پارسی، من پیما یا اللہ۔ جان پرا من یک باتی شہرداری، جان نظام من قائم گاڑی جمپ ہوا۔ بجا مولا کمال، ہاں۔ یوسف جمالی۔ گندے شاکار بیچ کندگو وتی مزالی۔ ثریا زیب 85 چہ من سیب کتگی، یا اللہ پاک۔ من بزاں مرتگوں کہ 85 چہ من سیب کتگی۔ کجا روئے تو ڈیکے نداتا۔ دل پاکوں۔ ہم بعد ہیل کنگ جنی بگیروں۔ مردمان پیما بوں، بلکہ بشو پارسی رستی۔ سنجو ما پیر کتگ، دا سنجو پیر۔ شو با۔ مئے پرستاں آڑ کمال ہاں۔ چو مئے پرستاں اڑے۔ اڑے کہ را بگار کو دیر نہیں ہویا، جودہ دست گپتا نا۔ انگو بینا۔ او نازنینا، او ہو ہو۔ او نازنینا ڑے، چوکاں دیرا لگتے بے۔ یات مبینا۔ رانندگی ہوں ما واشی ماشاءاللہ۔ تو صدای پیچ ما، کئی پیچ کما پیچ۔ اڑے کمالان بجان، بجان، بجان۔ اڑے کہ رو بے گھر پہ نا راہ دست گپتی۔ یہ بنزن پر روا کرنا۔ زنینا بجان کمالان۔ او نازنینا ڑے۔ یات مبینا۔ تئی سیمی ماڑے۔ تو من چو، من ناما چار گوں باریں، من گاڑی نیاتکاں۔ انا، اے نیاتکا، ہما وہدا تو جن گوشیا پیام یہ کئے، یا ہما وہدا تو بیاری من کرا، یہ پیاما متی گاڑی کئے۔ بلے بابا، ما ہم بے سواد، سنجاگ ہم بے سواد، ما چیزان پیام، من چو چی پیام، چینچو رقمی کئیتیں؟ پیام کئے، من نزانم چینچو رقمی، آ دولتی پیامی آواز سرا کئیتیں۔ تا زیر بر گوشیا تا شمارا سواد نی، ما ترا بکنو چارانی ترا دیونی ہستیں بابا۔ تا بلے دو دو روچا یا ساعتے رند میا تو کوئے و موئے بجان، نزدیک 15 روچ، 16 روچا رند بیا۔ نہیں تو ساعتے نگوستا کچی در کپی دومی تا وقت ہے۔ شمارا تحمل نہ کن، من چو کمی کامپیوتر چارا، شمارا زور کئے تحمل نہ کن۔ نہ، نہ، مارا زور نہیں، ما ماشاءاللہ اللہ کنے اچھے مشتری بیت، مارا زر برسی۔ ہاں نا۔ ٹھیک ہے، مارا۔ بچہ ہیلو، تو کارا ہے مرچاں بیکار ہے؟ کار کجے، ما تچو انگو، تچو آنگو کار نی، واللہ مئے پیمی جوان پہ بیکار ہے۔ انگو رے آنگو شہر شو تا کار نی۔ شہر گوشی، مرچی مو سنگت دیشی من مرچی کچے مرتا۔ تو چے من روکا روک چارے، ہاں؟ کچکی مو، گڑا دگے چی؟ منا گوشتی ایلکو بگوش، بیا کچک جاگہ نگہبانی بدے۔ غلط کتا تی سنگت۔ بچہ تو چونی دوستی، تو باید یہ ہبر ہوئی دپ توکا چوپتیں۔ کار عیبے نہ میرے لوگ۔ کار عیبے نہ، بلے ما برو کچک جاہ نگہبانی بدے، یہ چطور شے شات بیتا یہ ہبر کنگ منی واسطہ۔ ما برو کچک جاہ نگہبانی بدیوں۔ ما تی سنگتا پہ بای زیروں۔ رو نگہبانی دے کار عیبے نہ۔ ما کچک جاہ برو۔ عجبیں مردم شما۔ چت شتر کار نی۔ گڑا تو برو نا۔ تو چیا نروئے؟ سرپد کن شیا۔ شریں انور کپودران کیس چی ایں کہ دلکا برتگاں؟ اڑے وائل کا انورا گو سلے کپودرا۔ یا انورا او میں آبرو برتا ہر جارا۔ منی کپودر، منی کپودر۔ بری اش کپودر دلکا برتا نہ برتا۔ پاکی جایا میں آبرو برتا اشیا وا۔ کپودرے نبی مصیبتے بی۔ وای، چو و نہ نا۔ بس ما ہچ نہ گوشیں۔ ہر جا میں آبرو شتا۔ اے۔ بچا، دلکا بگش کپودراں بدیے، یہ انچیں ناشریں مردمے، یہ شمارا شدیگتریں جنگ سرا مدیے۔ اڑے یہ شوم دگہ کپودر نزیری، یہ کپودر پہ دلکا دوست بی، گوشی من اشیا ندیوں، نی دلو گوشی صبر بکن، من زیروں یہ کپودر داشتہ، بلے آئیک کن، آئیک چوک با، اشی نسل بی منی گورا، اش کپودرا دیوں۔ او، ما مرے میشا مرغ بارگاہ بیتیں۔ ہمشی نہ دگہ چی کنے؟ بارگاہ بی نہ بی، یعنی دلکا ہمشی شما کپودری نہ دیوں۔ بلے من دانو یہ فتنی مردمی، شمارا جنجال جگردن، یہ شمارا شدیگتر حرامیں شی۔ ہیں گل صبر بکن، زوری و نہ نا۔ صبر بار شیر کنے۔ بچا آرے، وت سنگتا بگو، ایلکا گوشتہ تئی پیمینا ما بای زیروں۔ گوشتہ ایلکا، پائی یہ کسگا نیستی، چچ شوق انتے۔ بچا، چونی استوری؟ کئے؟ یہ اڑے منی سنگتیں زندان ایں۔ او۔ لکھتگی شیر جاگا کباسا نہ ایں۔ شیر نہ روتے ماشین ضبط نہ دوزی۔ چی گوشگا ئے تو؟ سنگتیں منی۔ ہاں، انچو گپ ہوئے کہ شیر جاگا کپاس نہ ایں۔ شر نہ شیر زندان چی ما نشتا زاپاس دوزدان تو ریڈیو دوزدان تو وائر دوزدان۔ شن جاگا وقت زندان ایں۔ تو چہ سکیں بے ادبی ئے۔ یہ چہ گپ ء تو کنے؟ ضبط نہ دوزی، او نہ دوزی۔ تو انچیں گپ کن کہ سنگت رو انچیں نا۔ من سنگت تو، تو من سنگت انچیں ئے؟ ما الحمدللہ شر۔ تو شر۔ دیکھ پر چو مکن، بے ادبی مکن نا۔ نہ دوزنا شیر اڑا۔ شیر، شیر زندانو نہ، جاگہ زندانو نہ نا۔ اے، ہیلو، تو کور ئے زانے نگندے مردم رو روت پہ گپ جنے۔ یہ ترا لگ گئے؟ اے نا۔ ما ہوں گوجا۔ ہوں گوجا۔ ترا لگ گئے؟ ترا کجا لگ گئے؟ ادا دیما لگ گئے۔ کجا لگ گئے؟ یار ترا واشی۔ حرام بجا اشیا مردم درین دے نے۔ ہیلو تو بڑی دستا کپ تی کارا ما کنا۔ ترا بچا ایر نورنڈا نے۔ حرام جا دو زدہ تی کرا چی کن۔ اڑے اشی وتی لاپ شوازا رندے۔ اڑے کامبا تو گونے بوتلے جا مردم پرتاری ماوا گرانی گوٹا کشانی بلے ماوا لحاظ کو مگو شہر نہیں۔ یار جا گندی پورسی و سیری یار جا کپونی اشی براتا واجہ منی کپودر دوستا چو متر گوا یکی ایشے کہ اشی شوما منی وہ درد چیرے کامبا تو۔ نی ما ہچ نہ کناں، گوشاں منی سنگتیں دگہ ما گتا کشتگا۔ ساعت منی دماغ خراب کتا یار۔ ایشی پائدہ نہیں سنگتے شے۔ شن سنگتی پائدہ نہیں، بلے ابار چہ کہ ایشی شوم، ایشی براتا منی کپودر کون ہے نا، بڑا وتی لاپا مجبور ہیں، وتی لاپا مجبور ہیں۔ وائل کڑے ایشی، ایشی ہمراہ داری پائدہ نہیں، بلے مرچی آئے رے تو انگو۔ ما وڑے تو عارف جان، ما روتا باغا رو، کابا ایشنا پسند واسطہ الداد باغا روتا، مدی تو نیشتی کو کوئی کہ سری جنا وڑا ہمیں کپش پدا رواں باغا۔ ایریں دلو تو نند کانو تو واب ئے۔ گپا بلتیں وارث جان، یار صوبگی نی، من انتظار من چو گاڑی من ناما در کہتے۔ من راو عکاسیا کایاں، یہ نظیر نیک بسر ہچ۔ چی بگوشم؟ گاش سئے روچ من راؤنڈ کن پہ می گاڑیا۔ ترا 200 ہزار تومن گو من بدائے گو۔ اے نہ منا گور نی تو عادت کو تا ہمیشہ پہ دائے گا۔ ہنگے مردم شا واپس گاہ نیلی۔ 200 ہزار تومن لوٹے منا گونی گو ہما باتیں ترا۔ پدا ہمے شوم مار۔ من چون نے من دل جمع کہ من گاڑی آتکا 3 ساعت خدای کہ من ادا واب تمن یہ ڈنا ادا پای سرا۔ تو بچاری تو بچار من گاڑی، اگہ سئیں گاڑی نیاتکگاں، بل دو گاڑی آتکا تو بچاری، تو چاری۔ بس یہ سہی چوک ترا بیتا، تو مئے روزگار، تو مئے کار درو برتا، یا ساعتی نگزی آدگی ساعتا تو ہمودا وئے۔ تو سباگینے روایت کوئے، روایت کوئے، تو مئے روزگار پا برتا۔ سئے ماشین، تو بچہ یک تی بارے کئے نے، تو وسر تو روایت کوئے۔ دلو تو مورا کشت ایر کو۔ من چو خدای، خدا احسان قسمیں من چو، ما ہما سوبگینے آ اودا کپتگوں۔ پدا ادا کپتگوں۔ ہما سوبگینے ما ہمدا ادا وا کپتگوں۔ چم من جادہ ساگتے مشتمی ماشین کئیتے۔ ماشین تی جادہ نے، ماشین تی ادا کئے۔ گڑا ادا من چو ہمشی ما آتکگوں، گڑا بدئیتی نا۔ تی نام نیاتکا، تا صبر کن، مایا صبر کن۔ تئی گپا نندا ہفتگے نبی، یہ ہفتگ توکا ہفت روچے تو 10 روچ آتکگئے۔ گڑا من دگہ کاسی برو ثبت نام کنوں، ہے تی۔ من ثبت نام کتا، تو دلا چی کا، یہ کئیت انشاءاللہ۔ آو۔ آو۔ تئی 50,000 تومنی میں دلا نہ کپتا۔ گڑا شاید باندا پدا من کایاں۔ بلے تو ایشتی کامپیوتر بجا وش انچو۔ وش۔ وش دستی میلوں۔ کامپیوتر بجن بلکہ حال شر۔ بس شر برو۔ ما ہما سوبگینے ہمدا کپتگوں انچو۔ ہاں، میں کامپیوتر بس شر در۔ وشیں فلمے۔ سک وش آئی۔ فلم وشیں فلمے، ہاں۔ شر ہیں۔ ہیلو۔ ہاں۔ تو کدی گت کانچش نندے؟ تازن دل سیاہ، دلو جان، چونیں تو؟ یا خدا مہربان، یا اللہ پاک۔ من چی گوشگاں، واجہ چی کنگا ہیں؟ من چیا ہوں، من چو تو کدیگ نندے، بلا نسبت نشتہ تا بیدن چو تو دل سیاہ، من حراب نشتگوں۔ من چو تو کدیگا تو جنی گرا لونڈ بونڈ کپتگا، یہ گپا من نکشو تا بیدن یہ دیم حراب جانا گوشائی؟ ہاؤ۔ دلو جان، ما کیلوے چماٹو 3000ی زرت نکنو، 100 کیلو جنی کجا ما زرت کنو کمبا؟ جان بڑا کنگ نہ لوٹی، برو کوپگی کنے تاجی نک وازم 100 کیلو۔ قیمت بازے نا۔ کیلوے چماٹو 3000 ما زرت نکنو۔ کہ ماشاءاللہ گپا تو چتو بلد ہے۔ تی درندا چیر دے من براتی گپاں ڈن ناکن۔ تئی یہ زبان منا گون بتیں خدائی، ما الکاپ جان تو۔ ما 105 میلیون تو منا نہ مانتگ تو کوت گاڑیاں۔ ما برائیاں خدائی۔ الوانی؟ تو اشکے شربت مردموں دے گا، سائی گولو، گولو تر چیرے، اشکے شربت حلوائی ہمیں شربت ہم بلائیں گنج تئی واسطہ، بلے ہمیں شربت ہم ترا مداوتیں خدائی۔ سنجو حلوایاں بیار۔ کلامی دے سنجو، سوچی، حلوا نیارے۔ بابا حلوایاں بل۔ کمبہتیں شوم، سیر کنئے، چک تے بی۔ چک ترا خدایا دا، من پیم اللہ پاک ترا پشو پارسی ماشین ندا۔ گندگا منا چتو سئے ماشین ہوا را ناما دراتکا۔ ماشین ما ترا بخش، سئے ماشین۔ کجا تی ماشین؟ اگہ تو دگران دیما روئے ماشین، ماشین کنے، زرو پچ گرے، وام کنے، و ترا نزان، بلے ما وتی لوگا، ما وزانو کجا تی ماشین؟ وزان قربان، وتی مست وت من چی گوشوں؟ بے لون نہ، جاگہ ماشین، ماشین، بابا، ماشین دو چک بی، یک دانگی دے تو وسترا ہر جا روئے من سئے ماشین، سئے چطور ترا دیاں؟ تو بچار من سئے ماشین تی دیاں من، اور سئے چوکاں چطور سئے ماشین نہ دیاں؟ بابا، یا اصلا نفہمی شما چطور سمجھینو؟ بابا، یک چکیا ندن، دو چک بی شر، 20 با، 1000 با، اوتی یکی ماشین، اوتی نام در بیار، تو پدا چی شومیه، تو سنجو، تئی سنجو نام ماشین در کئے۔ ہاں، سنجو نیکباتی سئے چوک ورا آورتا، شوم تو یک ترا چوک نی۔ سنجو نیکباتی بیتی، تئی جان نبیتی۔ سری تئی گوما نہ کپت۔ او شوم ما حیران، چطور اش پتا ترا زورتا؟ ہاں، لاشاری مردم، لاشاری مردم، شادی مردم، خدا۔ او، شر نہ، بلے ترا چطور زورتا؟ من انچو زورتگی۔ من زیرا من بہترین مردمی، چہ منا شرترین مردم۔ ہاں۔ سنجو من یارانه ای کہ بچا چینچ چوک منا گاڑی منا خدایا دا۔ یارانی و یا چوک یارانی۔ چوشین ورے، چوشین ورے۔ ہاں، چونکہ من کہ چہ ہمیں شربت وش، شری شر، ہاں بس۔ حلوا نی؟ حلوا کوٹتاں، بابا کوٹتاں حلوا خدا تا کوٹتاں۔ وہ شری مردمی نہ، چون آئی۔ فلم چاریں؟ فلم تو بجن سوچی بجن چاریں۔ فلمی ما چارگا تے کہ باندی کو۔ شر، شر گوشی۔ ہاں۔ تو انور کپودر دوزتا، شوم ما نزانت کم با مگو کپودری چی چی گوندتا، چی منی بیتا۔ تو دوزی مکا۔ شوم؟ کمپئی انور تھاو چو من گوٹا چڑتا ایری آتکا، خدایش من نو خوش کتا۔ کمپئی تھاو گوشتا۔ ما نشانی ما دات پیری مردمی ہوں، کپودری جاگاہی دوزو تو من پاش کنے۔ مکن یہ کارا، مئے آبرو شتا، ما بس ہمیں واما تو مرچا تی سر کپتر و کپودر دوزہ شو۔ من اڑے گوستائی آرتن۔ یہ انور و بدبختی اش کپودر آمد۔ یہ ور دگہ دیمی دوزی تے پتہ دوزہ گا دوزہ۔ من گوشاں شاہ دوز۔ دوز دوز، من شاہ دوز ہوں۔ مکن چون مئے آبرو، ما چو بازار رو من سر جال ہے۔ اگہ یکی ترا دی مگو من ایلک براتوں۔ منی آبرو رو۔ یا اللہ پاک، من توبہ ہیں، یا اللہ پاک۔ یعنی من کاودا پیے گو، من چدی من گوشاں کاودا ایلوک۔ من رم و مرد کپودر دیوں۔ تی مار کات کا سجگی شپی مو دعا برا کتا کپودری دوست تا را پدی رسیانا۔ یہ کپودر تی چلکینی بڈای بیتے مرو دینی باسگیں۔ ہاں، تی پدا متر انور ہوا را نتوسیں بلوچی انا۔ ما کپودری کاروں۔ فلم چاریں؟ ہاں، فلم بجا۔ واقعی وشی فلم ایڑے۔ ہاں۔ اے رو بائی ماشین من نام درات کہ برابر ہیں۔ زانے سئے چوکاں، سئیں چوکاں، سئے ماشین، سئے پژو پارساں۔ تو منا 150 میلیون تومن بدے۔ منا وعدہ ہیں، یعنی تقریباً 15 روچ توکا گاڑی کے وقت کلیت تو سند من کاروں تی لوگ تا پیر کنوں۔ من شو چی دگیری دے گا، تو من ناکزات کئی ماشین خراب دیوں بہترین۔ دیگہ مردم موچی پیشیں بلائیں پیشیں ہر کس کے را بروں ماشین من دستان چوکاں۔ بل من شو تو من وتی گئے۔ نہ، 105 میلیون تومن چکے پول لیا، نہ۔ جو من رستہ تقریباً 200 میلیون من رستہ۔ یا گاڑی ماشتوں وت زیروں، یا کہ حاجی علی دیوں، یا کہ تر دیوں۔ نہ تو چی گوشے باریں؟ دلو جان، منا پول نی، مطلب منا گاڑی سخت دوست بی۔ من نی دور زمانو کجا پول بیاروں؟ واللہ نہ چی بوشوں، شما وش شوم میں۔ گاڑی من دے وہاں پیدا گئے۔ واللہ من چی بوشوں، آ تو آ ماشین۔ یا اتکا اندو منا رد دنت، ماشین اندر اتکا بچو جگہ وامدار ماشین دیانتی نہ دیانتی۔ ارے عارف، السلام علیکم۔ عارف جان، تو ٹائٹ ہے، برابر ہے؟ شوق الحمدللہ۔ عارف جان، حالا بدے، بلے تی مہمان ہمدا شتا۔ من مہمان زی شتا نادروں۔ زیک تو نمشی نوکی راداری آڑ بیتگم شر، تاو کجا روگا ہے؟ اڑے ما روگا می شومی دلوک کرا، شوما منی کپودر دوزتا۔ پوکو، یہ پیریں مرد لاج نکن، دزدی کنگے؟ تا اڑے عارف درگا یہ شوما پجا نیارے کم باتا منی اچھے شرے کپودری پورتی 3 میلیون تومن قیمت لی۔ پوکو، یہ دوئیں برا سکیں مصیبتاں حرام ہیں۔ یک روچے زور من ایلکا گپتا کہ منا بار گون لوگا ترا مہمانا منا وراک بدے۔ بابا من سرا کاپ۔ اڑے یہ ایلوک دل کو مردم سک دل سیاہ کتا۔ ما وہ حیران کتا چی بکنے۔ یہ بیکاری مردم وڑ وانچ کنتے۔ پریشان بی۔ خیر آرے، یہ ایلوک دلوک ابرا تو بل، سادا آپ یارتا کدی رے ماہیگا۔ ہاں وڑے انور جان، شر باندا شتینے، ماہی گپتیں، پیش پچ کتیں، من تو وارتیں بیات کینے، سک وشا۔ خیر عارف جان، گڑا باندا تیار بی، انشاءاللہ من تو رے ماہیگا۔ بس شر رے بلا، اچھے کارے کن، ایلو صحیح مبی۔ آو، اشیا سوچ کلام برے، ایلو کا، اشیا اصلا ناما مگر، ایلو کا، دلو کا، دوئیں براتانی من شیطان سک خراب بی۔ خیر گڑا۔ خیر نہ تم۔ خیر واشے۔ سلامت بے واشے۔ واشے۔ گڑا باندا آمادے بی انشاءاللہ۔ خیر۔ نالے، نالے، اللہ پاک خدا، خدا نام رحمان ہے۔ اللہ پاک خدا کم کی کوششی لوٹی، ہر کاری انسان کوشش بکن، اللہ پاک کی تا۔ بلکہ کوشش ہچ نہ دی۔ تو ماشین شوش؟ آو شودی مایانی۔ او جلدی شودی کلیتاں دے منا۔ بیے بچاں، تئی گاڑی ما 70 تیل بور روت کلیتاں تھر دے، کلیتاں تے کجا روت کلیتاں بدیوں؟ ما سنگت رے پکنکا۔ یہ پکنک گاڑی ہے نا، یہ چابار، یہ رمشا۔ ارے ما کو ڈلان نہ رہے، ما ادا مزکاور آ رہے ہیں۔ مزکاور من نہ دیو ماشین ہے۔ بابا منا گوشت کہ تاو زار مدے تو گاڑی ہے بیار۔ ہاں، زار مدے تو گاڑی ریتکا۔ بابا مور کے زورتا برند نی گاڑی من ترے تو ظلم نہ بی، تو من نہ برانگو۔ تر برانگو، تر برانگو، برو گو، بابا۔ تو دای کلیت من کلیتاں یقین کو، منا کلام بکی متر گاڑی کلیتاں نہ دیو، یقین کو برو، برو۔ بابا من کون ترا گاڑی ہے تو کسا مان نیارے۔ تئی پروشگی گاڑیا۔ بابا من چو تچکارم۔ ہاں، تچکا پاکی زمین تچکی تو تچکا روے۔ برو بابا، وار تو رانندگی چیزے نہ کن۔ من زانم۔ باقی ماشین ہنچے چہاکا نا، یہ پیشن ہوشکی پل کی کلام گپتا۔ یہ پیشن پلکا ہاں، یہ نازاکیں گاڑی انچو کتگا ہے درد نہ وراں۔ تو بیا ادا۔ دلو؟ ہاں۔ تو صندلی مو۔ صندلی و موتر کلام بھی گاڑی ہے، زمکی بیا دا۔ ہاں۔ یا، یہ پوچا دیر لگاش کردن، لگاشاں کا۔ ما لگاش نہیں۔ لگاشاں کا۔ بڑے، تو جلدی شودی میں رہوں۔ تو کا گور روے ہم گاڑی میں تک پیشن یہ دانتے آقا پور رہے۔ آقا پور رہے تو لگاشاں کا۔ بجان، بجان، لگاشاں کا۔ آؤ۔ ادا چے رنگی روگا ہیں؟ رنگی اڑے روگا نہ ہے، ترا چون ہے؟ یہ چلا؟ یہ چلا گاڑی ہاکا بار اندے پیشی ہوشکی پول کیے نا۔ سرشی سنجکا کو من بار چابار۔ سنجو ما سوت کا سنجکو ما چابار درست کو سائے چوکو ما سنجکو کچھ بارو۔ گرتا یہ سنجک سر ثواب زورتا۔ بلے سنجک سر ثواب زورتا، بلے سنجو دیکھ چوک بیاری آ گاڑی ہے سنجکا ہے گئے۔ آ سنجکا سوت۔ بلے ما روگا جلدی پہ بیا، واد بینا۔ ترا خدا برا تو گیشین کنئے، وا ہوں نو۔ نہ، نہ، ما مرگ زیرتی ماشین نہ چی بی۔ ماشین نہ برو۔ ماشین نہ من ندیاں۔ من چو تچکا رو نہ۔ تا تچکا برو من ندیاں ماشین۔ پیچ ایک ہے وشتوں پیچ کنو۔ نہ، نہ، ماشین نہ من ندیاں، اصلا حرام ہے ماشین نہ بدیاں من۔ دلو، منا ماشین نہ مدی تا گل لوگا نہ آیا۔ لوگا من کایاں نیا ماشین ندیاں، یقین بوئی ماشین۔ ما تے مردیں چوکی من پہ ماشین نی۔ تا واب بک پہ من پنچری کنم۔ تئی مرگ آتکا تو پنچری کنے؟ گڑا تو کہ من ندی، او تو پچا نشتے، من رای داتا ماشین رندا۔ ماشین تو کنجوسی کنے؟ گڑا تو بدی من راؤں نا۔ لگاش گاڑی شیر سرا دست پا۔ لگاش۔ اپشین کو فرمانا۔ آئی دا نہیں، شتو وانگا۔ بھائی، تو تی ماشین من ندی آئی؟ ترا دیم ماہی دیوں۔ پان نیرے پیتنکا۔ من روگاں پرسیا۔ بس وت کا تی ماشین۔ کلام ات براتی، گوشت رو کلام آن دپ دیوں۔ کلام ترا بگی۔ ماشین نو نازاکی نا سوت کا ماشین۔ دلو، دلو، سپوئی کن، سپوئی کن۔ شوقی ماشین نے۔ ما 150 میلیون وام لوٹوں۔ گپ شیں کہ یہ زمین تئی نہ، دا ہوشک حالیگیں یریں۔ اشیا تو منا بدیے۔ اشیا من اسپوست کناں، روچے من 2600 بار کناں۔ 2600 کم سے کم من روچے میلیون 500 ہزار تومن کناں۔ میلیون 500، نیم تو نیم من۔ ای زمین تو دور داتگ نازکیں باگے۔ بدئی منا اسپوستی کناں۔ یہ گپ تو جے راست گوشے، بلے ہر سیزن ٹیمبا من اشیا گلہ کنگا آیاں۔ گلہ کنگا آیاں۔ گلہ کنگا آیاں، کشگا آیانی، ہر سیزن ٹیمبا اسپوستی من ندیاں، اشیا ای زمین نم دات نکناں قرباناں۔ تو بچے کہ دگہ جاگے، دگہ سنگتے مردمے واجکارے بچار۔ تو واجہ لیاقت ء زمین چو پیشن ء مچ من ہر جاگہ بلوٹوں من دیاں۔ بلے من دل ء تئی کرا نزیک کتا۔ تئی زمین وشیں زمین نیست، ورگی نہ انت۔ اشیا من اسپوز کناں، وعدہ ہیں اسپوز لانکیا لانکیا کئے۔ تو سیٹ ئے، من انچیں مردمی آں، من زحمت کشوں۔ ہر کارا من زحمت کشوں۔ تاک زحمت مکشے و ہچ نبی۔ نہ اڑے تو واجہ منا مجبور مکن کہ ای زمین زانے من ہر سیزن ٹیبا پیراری من کشت زمین نا یکیں سیزن منا 800 میلیون تومن دا فائدہ۔ اشی اشی کہ اسپوست من ندرن دات نکناں، تو انگا دگہ جای کوشش کن بچار کہ منا مجبور مکن، من دات نکناں ندرن اشیا۔ ہاں، ارے تو واجہ زمین مشکل ہے، زمین من دگہ جاگہ رسی، بلے گپ شیں کہ منا سئے ماشین ہا، سئے پیژو پارس ہاں۔ تو ماشین زیرے؟ ماشین ہو، ماشین ما زیرا مشکل نہیں۔ زانے سئے ماشین نا ما ثبت نام کتگاں۔ ہاو۔ ترا خدا نیک بداں، ہنی منا کم کی پول لازمے تو 150 میلیون تومن بدے۔ من ترا یک گاڑی دے، 15 روچ، 20 روچ توکا گاڑی کہ انشاءاللہ تی۔ نوکیں ماشین نا؟ اصلا نمائندہ یا دار نہ کتگاں۔ صفر بنزین مان نہ کتگاں۔ ہاو؟ ہاو۔ شر تی ماشین ہم چاراں باریں۔ بلے گپ شیں تو منا 150 میلیون تومن باید پیسرا بدے۔ 150 میلیون من ترا دیاں، بلے تی ماشین نوکینا، کوہنینا، بر چطورا؟ ماشین شیں پرمندہ شاں۔ ماشین نوکیں سپرش۔ پرمندہ شان تو واجہ ہے۔ ہو۔ یہ پرمندہ ہاں؟ ہو۔ نہ مشکل نہیں۔ من یکی من بدے 105 میلیونی دے نا۔ تا ہنی 105 میلیون بدے، گاڑی کا آ دگہ 5 میلیون بدے، 200 میلیون تو منا ماشین تئی دے۔ بس شہر مطلب۔ وعلیکم السلام۔ جان تو جوڑے۔ جوڑے واجہ، ڈاڈے، طبیعت تو وشے۔ جوڑے۔ جوڑے، ڈاڈے، ڈاڈے۔ برابر ہے۔ ڈاڈے وشے واجہ۔ الحمدللہ۔ ڈاڈے۔ ارے تو واجہ ہے۔ ہاں۔ گاڑی ہنچو کہ آت دگہ 5 میلیون بدے، 200 میلیون تو منا ماشین نوکیں سپری خوش خوش کی من کاروں تر دے۔ بس شہر مطلب 105 میلیون تو من دیانی۔ مشکل نہیں۔ تو واجہ ما ہمی ہانی تر شمار کارت دے، ہانی، ہانی، ہانی۔ ماشین منی کہتے ہیں، انشاءاللہ کہتے ہیں۔ کارڈ شن شن تو نمبری گر 105 میلیون بجا۔ اللہ ادا، بچا واجہ لیاقت رد نہ کپے، ایشی ء وام نہ دیے، دل کو کہ بازگ بے، ای اچھی نے کم بشی جاس نیست۔ منا۔ آو ترا من اچھی مردمی ہوں۔ نہ، تو اچھی نیکے انسانی ہے۔ یہ واسرا واجہ انچو گپ جنگائیں۔ چو تو واجہ، چو تو واسرا گپ جنگائیں۔ شرے کہ مرد آتک رسے من 105 میلیون تومن تو شتگا، من دعوت نہ۔ تو اچھی مردمی ہے۔ تو وام دا، تو بازار بیتا۔ واجہ، واجہ۔ یا پری کپوتری من براتا کسترین شی دوستا یا ما وادگی نی من سرا زید دیں۔ وازانے وت کپوترا من دعوت نہ کنا، 105 میلیون تومن۔ ہما وتی حقیں ہبرا کنگا آیا نی بچے۔ اللہ واجہ تا جزا خیر بدے ترا۔ آو، یہ بات ترا مرگ حقیں ہبر۔ حقیں ہبر مرد کا تو۔ ہیلو، کمبت شوم مترا گو منی کپودر برگ ترا گران ہے کہ پی شوم۔ تو بچار ہنگے دیم ترا من چی کنا۔ تو بوش من ترا کلام من دپ دیوں۔ کلام ترا تو من وائل کشی اللہ بجے یا بری کپودر۔ تو اڑے بیل نی نو بات چلی دے یار۔ انگا من وائل نہ کر۔ برات پہ بنندڑے۔ کلام ترا بجن تو من وائل کمشی ترا وائل دپ دیوں۔ شی اللہ بجناتی۔ یا بری منی برات یا کپودر یا دوستا ما کسانی یا انگا منا وائل نہ کن۔ بس وائل کا بیلی، بیلی ہمیشہ گڑا تو منا وام دیا۔ وام نبی، وام بدلیا، بیلی برو دیر دے لاٹی بگر وام بدیا۔ تو سیٹ چو مکانا۔ وام دات نہ کن۔ مردمی قسم ہے۔ تو سکی لاکی مردمی ولی وام من دات نہ کن۔ وا کلام گتے شی گوما ذاتی دشمنی۔ شی کلام نہ گتے شی دل گپ جا حقیقت گپ بیچار۔ نہ ایمانی شی دل گپ نہ جا۔ ما بچا وام دات نہ کناں، ما قربان۔ ہاں، وام ما بچا دات نہ کناں، وام باری برو دگر دے لاٹی بگر میں کی، برو۔ نہ، وام نہ بی قربان، ببخش، باز نظر بر۔ شاکی، شر نے وش۔ وش۔ برو۔ ہاگ بجناتاں سالی۔ در دے نگری پدا۔ شر ری چو اپن کلام من دے دے۔ تئی سیٹ تو کاری زانے، منا پکا 100 میلیون تومن لازم ہے۔ میں ناما ماشین یہ درات کا۔ یعنی ماشین، سئے ماشین نا۔ یکی من تی لوگ دپ کاروں رسینوں تئی گیں تو پکا منا 100 میلیون تومن وام بدے گوں بس۔ من زان گنوکیں ترا وام دیاں۔ او بس 100 میلیون انچکیں گپی نے، خدای پژو پارٹس سپر سپریں ترا دیاں۔ پہ 100 میلیون تومن۔ 15 روچ پکا تی پول حساب واپساں۔ من گوشت 15 روچ رند ماشین کے ماشین تئی گیں زیری۔ یہ انچکیں گپی نہ۔ من گنوکیں ترا وام دے، چہ منا شرتری مردم ادا ہستیں بازار توکا خدای۔ نہ، چہ تو شرتری نے۔ سیٹ، شی شریں مردمے تو بدے۔ اگہ وڑی بی پول دے گوں 15 روچ ماشین کن، پتہ تو ماشین زیرے۔ اگہ زر ندا ماشین مش دست رسی ماشین برے۔ ناڑی پول داشی؟ داتیں، یک پول نہ دات، ماشین گیز وکنے نا۔ نہ بابا، شی پول نہ دا۔ تا اڑے چو مکا 100 میلیون انچکیں گپی ہے بابا۔ اڑے دل تو مارا مارے تو پول دے۔ اڑے چو مکنے یار، خدا کے تم 100 میلیون بابا چی گپی نہیں۔ اڑے تو پول دے نہ دل مارا۔ اڑے یار تئی چے نام کے مردم گوشے 100 میلیون چی پہ 100 میلیون تم نہ تھا۔ جلدی کا ہلو، تو میں کار روزگار برتا۔ تو گندگا ما کاریاں نا۔ تو اور جلدی کا، ما چیا جنے نا، مارا اشتاپ ہے نا، مارا گرما کو۔ گڑا ما چاروں نہ جنوں نا، چو واسرا۔ یعنی جلدی کا، گپا فائدہ نہیں، جلدی کا بجنا کا۔ ہلو، جلدی کنا۔ تو صبر کن، من ادا حساباں وتی گاں چاروں۔ اے حساب نہ کوٹا، ما دام بوئی چون وت کے، تو وتی انچو حساب تا کے دو، یکی من یکی نا۔ منی زون دیا، منی یوں یکی نا۔ آ تو منی حساب کون کو ادا؟ تو ما چاروں یارانی ہاں، یہ گرا۔ یارانی دنگے نیات کو واسطہ یارانی چارا ہے۔ منی کویا نا۔ روچ گرما کو۔ وہ تو سائگی نند، وہ تو درچک۔ سائگ را بیت مچو حلاپ نہیں تھے نا۔ وہ تو درچکا۔ من درچکان چیرا نہیں تھے، من روزگار کار را۔ یہ کار انگا نہ کوٹتا۔ ارے تو صبر کن، تو اچو ایشو میں سروش تو برتا تو زانے تو یا سیفلی گیش بھی من چچو نقص کنو۔ آو تا ہما میلیاردران ہے، تی کاٹا 100,000 تومن مزانو گیشتے مون نی۔ بس کن، من جنگو نا۔ برو تر در دے دو۔ من صبر نوبت بھی نا، نوبت ہے نا۔ کار 100,000 تومن۔ 100,000 کہ تو نمانتگا۔ کہ 1000 تومن نہ تو جا۔ تو اش توکا پترتیا پر مزہ وغیرہ کو ہے، وہ تو جلدی کا۔ من کاروں تو وار نہ دیے۔ ترا اشتاپ، برو بانک موچ پیش نہ، برو بانک برو۔ ما 750 پیدا ہو چاہتے من آ بانک۔ آ وشت نا۔ اور جلدی کا، جلدی کا مت جنے۔ یہ تو چاروں نا۔ لاتے مردم وتی پاس با کتگا، آتگا شہر چچو قیافے گرا۔ ہما روچی کہ تو میں ملک وائل کو، ما مجبور بیتی تو پساں با بکنے بیا ہمدا، بے شپاں کا و نبا پا۔ رواں آ بانکا، تو برو تی میراث کتا وا، چوک تو ما بسا منی کلے شپا و نگیشے، سوچ ترا۔ نہ پادا دار، تو دک پری وسرے ہبر کنا۔ ایلو تی کار انگا نہ کوٹتگا، مو و دام بو۔ ایلو تو انگا نگیشتگا، مو دام بو، ادو وشتگا۔ بابا، شمارا کہ چو اشتاپے پیشنا سائے بانک برے ہما کچھ ما منی ووچ بورت ما ادا کاریاں۔ بابا، یہ مارا ادا نہیں لی۔ برے، برے۔ او برے نا، یاد کتا، برے، میرے دے برے۔ سلوک ایک تو اشتاپ نے۔ زانے۔ بچہ دلو، تو من مفتا سوبگین لوگا کاشتا بینا اگا، بینا اگا، دا بینا کجے مو دام بو مارا شدا گے، تو نی گے۔ اڑے ترا ہیچ بینا کہ بی۔ بینا کہ بی، بینا کجے۔ تو داساں چاراں کن۔ بینگ موچ کیش بینگ نی بلے چارگ لوٹی چہ قربانی بینگ نی۔ بینگ می دازان تو کہاں نا۔ کیش بینگ نیستے۔ بینگ نہ، بینگ، بینگ نہ، می دازان توکا چاران کنه درچکانی۔ بینگ حتماً ڈیک کدم بینگ و۔ بلے کم کی کوشش لوٹی کم بتاو۔ ہیچ مردمی نہ ترا چکے طاقت نی۔ تو مارا عذاب کتا، تو مئے گود گئیں تا، ما پلکان توکا لیٹ ورانی۔ ترا کلام بجن گو بینگاں۔ ادا بینگ کجیں؟ یار روچی ما شکارانی کاران گوں گرونڈ گرونڈ نی۔ ادا یک کنری در نے ما بوریں۔ ترا آ روز زی ما شما بینگ نگے من تو ودا سات کے را۔ بابا زی ودا پیسرا یکی دیتگا ترا حال دے پلان جای بینگی یا۔ حرامے کہ دیتگ تی من وت در کے بوا۔ تو آپ یہ تو زورتیں گو۔ آپ و نظیری۔ آپ رئیں سادا کے رو رئیں۔ تو بیا بابا تر کلام بھی یہ لوگ تو انچی حیرات کیا۔ چو تا من تھا اوچ کو برے مرچی بیانک گریں۔ دیکھ من عجبی رویوں کارے۔ رویوں گڑ بیانک گرگا کوششی و لوٹی چی چیزی ترا بیا کوشش رسک۔ کوشش لوٹی بلے۔ تو عجبی رویوں اصل موت کو۔ ترا مارگ با دلو۔ تو یہ نہیں رویا؟ ننکیں چک پیمات رفیز ورانے بوز بوستی چی۔ تو منا آقا گئیں۔ من ترا گئیں تو وا کپتے گئے تے۔ ادا شتری نا۔ ادا شتری۔ بیا۔ ادا بینگ نی۔ بینگ ریتکگاں، بینگ شوہاز کن در بیت بینگ نی۔ بیا تو۔ تو ہم مردمی ما کھائے اور تا کو من کلانتے بینگ گرگا۔ تو اپشین کو بیاری جایا؟ تو اپشین بیاری جاگا، تو بینگی کے نئے قربانی من تو۔ منا میا۔ مفتا بچی مفتا و نرسی ہیچ چیز مردم۔ ہم داز پہ دازیں، داز پہ دازیں۔ داز ہمیں تو بینا بینا گو می دازان تو کایا درچکانی نا۔ کوجی، کوجی۔ یہ پا ما چارتگا نی۔ تو بیا دیکھ پار من حرام ایک متر بیارم گو بینا گرگا۔ سوت کا ترا تو مرد۔ تو من عذاب کتا دلو۔ بالکل۔ بیاناگ نہیں، بیاناگ۔ آو۔ بیاناگ ہمیں کنران توکا یا زنڈی نہیں شوہاز کنے۔ آو۔ در کپی دا مرد بلے بش کم کی کوشش لوٹی۔ کجام کاری بی کوشش بیتا کہ تو مرچی۔ نہ زانے۔ تو نزانے کجا بیاناگا؟ نہ، من نزانو کجا بیاناگا۔ ہمودا آپ بی بیانگ بی۔ ادا آپ ذات نی۔ آپ چه ادا شیرگازی سد ده، کیسے آپ نی؟ سد دوشتا۔ روچ کلام تو وامان کا، بری گاڑی وامان کا کہ منی ماشین نام در بیا۔ بری بیانگے تو مارا کو۔ بابا، انسان باید توکل تا علی اللہ۔ برو کاری کن، مارا لاپ بدے۔ من ترا لاپ دے، تو مردی کلام داشت۔ دلو۔ بگا۔ بیانگی ہے۔ کجے؟ ایشیں۔ کجے؟ آ ہیں۔ آ ہیں، تی گندگا ہے نا۔ ایلو کنر سرا گندگا چینچکی بیانگی بلاویں لوٹی ہے نا۔ سارے باکو بیانگا، یو انچلکینی۔ بلا بیانگی ہے۔ من دار کے۔ اصلا مانی مکس کا۔ بلاویں لوٹی بیانگی گوانڈکی ہے۔ برو بگیری۔ ما باسیں دار گپت، برو بگیری زن تا وت تو سے بگرئی ہے۔ ما ادا لیک دات کنم، درند پروشی، ما باسیں دار گپت، گرگ تئی سر ہیں۔ او، سوبگین ما ادا عذاب بیتے، علتے یاد دانگے دیتا نی تو نگرائیے۔ بلا بابا، ما دار گپتا، تو بگیری، تو چما سبوکترا لیک دے، برو برزا ما بی۔ ادا شت کنم، ما تچکی رویاں کپوں۔ وہ داشت کنو۔ گڑا کلام ای دے۔ یعنی کلام ای مدے نا، ما دل سیاہی کشتا برو گیری۔ من گپت نہ، من گرگ بار یکی من لیک دات نکنو، چوٹ کن تو کا من شت کنو۔ آواز اینگو آ۔ ہاں؟ آواز لتے مردم من یلے اینگو آواز۔ کجونگو؟ اینگو رے، آواز یا بلے۔ شدا کوشتیں پکنکی نیت، تو چہ بلکہ پکنکی ہے بھی، خدائیں۔ بلکہ آوای دیگه جنگل ها کای کای۔ تو بوگران بی۔ ارے آن گاڑی زاریں اسپیتیں۔ آن لاتی مردم بچہ خدا داتگ پچی مگی، بلکہ پکنکی بیتن خدائیں۔ گندہ اڑے پس پکنکی بیتن قسم مردم کیف کتگا۔ بلے ہانی کلان تا ہر یکی رم کوکوڑان گوان انتے۔ کوکوڑان بلے یہ دیان گو۔ اڑے وارگی مار ندیان گو زنه۔ مسلمان ہیں، ہم شدا مرگیں۔ لاپ کور کور رہیں۔ وای، خدایا داتا، بلکہ اندہ پسی پکنکی تے بیرن اڑے۔ چه نگریں؟ سوچ کلام دے گرگ نبی تا گرے برو گرے۔ بیرن اڑے۔ خدا نام رحمان تو چی چه؟ بچه ڈیکی داتا مرچی۔ مرچی ڈیکی داتا، سوچ کلام۔ ایلک لاپ درات۔ او مورتیں شدا کوشتیں۔ سلام علیکم۔ واجہ چطور ہے؟ اللہ، جوڑے واجہ؟ جوڑے۔ برابر ہے؟ جوڑے واجہ۔ ڈاڈے واشے ڈاڈے۔ جوڑے واجہ۔ ڈاڈے واجہ مو انگو بینک گرگا بیتگے۔ بینک کجا واجہ کجا؟ بینگے آست مو گپت نکو بورد۔ او، کنر سریں۔ بورد۔ کنر سریں۔ تپر دو سچی کونی؟ ہچ کونی، ایشی من واسرہ آورتا۔ چطوری بینگے رے؟ ما وان نزانو، ایشی من روپتا آورتا بیناگا۔ شوقین بینگے۔ بینا کجا دا ما؟ ہاں، شوقین بینگے۔ شیو مانی دیر یہ مواد دیتا۔ یہ شوقین بینگے، دو شوقین بینگے۔ یہ واجہ چیاں؟ یہ ہچ۔ آ چیاں؟ یہ ورگاں وارتگاں تے دیت ما پیر کتگاں پہ شودنے گا، شودے کنے۔ انا نا، آیاں وا۔ کباباں، کباباں۔ او پسی آڑا گوشت، پسی، پسی گندا، پسی۔ یہ کدی پسی گوشت نا، یہ ککڑی گوشت۔ یہ کدی اڈ باں؟ یہ شپا اشا رند۔ مشکل نے مارا صاحب را، ما کجا بنندے؟ بیانا چارے پدا بیا۔ بیانک نی۔ بیانا نی کلام ما سوبگی نے مورتے پتارا بیانا نی۔ ہچ حرام میں۔ مارا شدا گے۔ شما شہرے لاپس وا۔ نہ ما لاپس نہیں، ما شدیگ ہیں۔ یہ اڑے منی خیال ہمیں ایلوک دلوک لاپساں دوئیں براتانی لاپسانی آوازیں کمباتانی۔ منی خیال ایشاں مانے ہمشے گوشت بوئے، اتما دماغانے آتکا تچان بیتگا آتکا شوم۔ بلکیں آتکا مشکل۔ آرام نہیں، ہر جا مردم نہیں۔ آو، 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 یہ کبا سکی لاپسی مردم آشا۔ لاپسی مردم آشا۔ بلے کون ایشا؟ قابل کون ہے؟ بازگا بلے کون دا پاری واران گڑا۔ ادا بازگ نہیں آئی۔ آو۔ آو، ایشا، آو، دل کو سوچ بازگے نہیں ایشی۔ ہما دستان۔ ایشا، سب بازگے نہیں، بلے کہے دا کم کے۔ چو شہری، شہری مردم پورا۔ اے، ایشی؟ ہاں۔ توبہ کن، تو ایشا پجا نیارے انگا۔ واجہ مارے ودا نندے۔ مارے ودا۔ اڈ با ما بریں۔ بس چاریں شما برے بنندے، واجہ اڈ با منی کارو۔ آو۔ راہ دے رے۔ یہ کلام واجہ انور کو۔ سلام علیک۔ وعلیک السلام۔ وعلیک۔ جوڑ ڈڈ۔ او چطور انور تو؟ واجہ شما چطور ہے؟ جوڑ ڈڈ۔ ہاں، اڑے ہیلو۔ شما دوئیں برات انگو وائل خیر ہیں؟ ما آتکیں تے انور بوئے بیانک گرگاڑس، بیانک گرگ آتکیں، بیانکے چنچکیں بلاہیں ما دی گندے۔ آو، وہ تو بیانکے انچیں بلاہیں بیانکے نا، لٹیں بیانکے بلاہیں، انچیں بلاہیں بیانکے لٹیں۔ ما آتکیں بیانکے سوبگی نے یکیا، بلے دل کا ترسی نگریتی۔ من سوت کا من ترا گری تو نگے، من لیک دات نہ کناں۔ آو نہ بوردے پدا ما شما توارش کو، ما چرے وہ مردماں۔ موت کہ چرے دا ورگ اڈ کنگا آیاں۔ ہاں، ما گو سلام علیک کنے، پارٹی نشتے جوڑی کنے۔ سلام علیک کنے وریں رہے۔ ہاں۔ نی ورگ کدی اڈ با ما شدیگیں۔ ہاو گندے ما وا شدیگ ما ہدای۔ من تو ما صحب در آتکیں ساعت 7 گندے۔ ہاں نا، صحبگیں۔ نشیں رو آتک اسریں۔ ما اڑے من چی بچوں تے امام کریم تا منا بدل نہ دو نیک با من ترا لوٹے۔ دگہ مردمے چو منا گوشتہ ترا بدل دیوں۔ بل گپ شے من چون چہ دگرا وتی، دگری ماشین ببا من چون تاو اگہ ترا ہستیں مشکل نہ، من انگا ماشین ترا دیوں، منا 150 میلیون تومن بدے۔ ماشین تئی کہ من ترا دیوں۔ ہاں۔ ہاو۔ انچ، یعنی ماشین تقریباً چنچ روچ رند کئیتے؟ ہفتگی را۔ ہفتگی رند کئیتے، نوکیں پشو پارسی تنی دی بنزین مان نکتا۔ ہفتگی رند انشاءاللہ من کاروں کلیتان تی تحویل دیاں۔ شر ہیں، تنچ پیرے آتکنے باندا انشاءاللہ ترا دیاں۔ تنچ پیرے آتکنے۔ من کجا بیاں باندا گڑا؟ باندا بیا دکانا۔ دکان ساعت چنچ کو؟ بیا ساعت 10 بیا۔ بس من تئی دست درد مکن، مہربانی دنیا۔ تنچ پیرے آتکنے۔ باندا بیا۔ انشاءاللہ ماشین تئیگیں۔ ہاں؟ ہاں، ماشین تئیگیں، انشاءاللہ ماشین تئیگیں۔ بس شر۔ بیا اڑے۔ تو نی دلو زار دے، اللہ چا منی سیادہ رات مدے۔ دلو، یہ شومی انور پدا بریں، یہ نئیلی ہر جاگہ رہیں، یہ گون انگو۔ مردم اڑے چی بگوشی قسم، ترا یاد نہیں من گوکی زو، من پول چتو داتاں۔ تا وڑا ہمودا نہ آتا ہے؟ بلے محمود، تو شریں مردمے دے، بلے ترا مردم وستران چو۔ ہما پسا گوشے؟ نہ، گوکا گوشو نیلگیں گوکیا من زو، ترا یاد ہے؟ پیریں گوکیا۔ آو، آو، آو۔ ہما پیریں گوکا نے رند وا مو زاریں داتاں۔ گوک مو۔ گوک مو۔ بندے وتا زار داتاں۔ من زار داتاں خدای۔ زار داتاں۔ من داتاں، آو زار۔ یہ شریں مردمے۔ زاری دات کہ تو ورجا و تو ورک نہ، ارے ترا ما کپودری دائیں، تو میں آبرو برتا ارجا۔ کپودری برتی؟ کپودری شے نہ برتا، بری کجا شت؟ دادا نوئی دیوں۔ ول مورے او دو سیٹ لیاقت گوراشتا نہ اشتگی۔ ادا نئیلی۔ این مردمی؟ مردم درین دے نہیں خدای۔ ارے تو نہ برتا، بل ما شے داد دیوں۔ تو برو بچا اڈ نہیں، ما شدیگے۔ بلے اڈ نہیں۔ ابھی اور وارے نا۔ بس کارون ہے۔ دور ما وارے رہے۔ شدیگوں۔ نہ، نہ، شدیگے۔ ساک۔ صوب گنے چون لوگا درات کے؟ آو، ایشی من ہم صوب کشتا بینک گرے، بینک گرے، بینک گرے۔ اے کیا بینک شما نگپتا؟ بلے یکی آئے دا۔ بلے ما نگپتا۔ نگے و دار نہ وش لاپسی رو نہیں پگین دگو۔ من چیزی و لاپسی۔ ما گوا گرنی تئی آواز اش کو کباب بو، ما بوچنا کو آت ما اڑے کباب بو، انچو دیرات پس نہیں کباب بو ساگ دیر کہتے۔ آو، بلے تاو مارا گو ما وارتگا، کوٹتگا۔ تو مارا رد دا بلے ما والا شمارا جان ہے اور نا۔ ما نہ پو تو مارا جان ہے۔ اے نہ، مارا تو دل کہیں یہ۔ پو تمن جان ہے یار، ما دا پیشنا معشور ہیں دوئیں وقت۔ بلے ما انور ورا نہ ورے۔ یہ کیا زورتگا؟ ما زورتگا۔ ہاں، انور ہے نا؟ اے نہ، ایشی سوچ شاید کہ وہ ارجا مارا گندی چوشے آئیں۔ انور نہیں۔ اے تو یا میں جو ہیں یا انور ہے؟ نہ برداشت کن۔ پیری تو آتکا دل کرا رستہ لا۔ آڑے جوانی ءَ تو مڑوا بیتگا بلے ترا پیری ءَ گپتہ لالا، پیر بلاہیں چیزے۔ ہیلو۔ ہاں۔ تو شتئے مرچی دکانا؟ چیز میزی زرت آورتے نا؟ اے نہ، من نشتوں۔ منا کار است، منی کار وا باز، تی ناکن چی نو کنٹیں؟ ناکن چی تئی ہر رگیں ناکنان چتکن؟ ناکن چی ان پروشائے؟ تو منا زر رو ندا، ما بروں دکانا، بے زر گوشے، ایلوک کہ دلوک حساب سک باز ایں، نی ما وام ندییں، سک باز زرتا گوشی۔ تو گڑا دگہ دکانی ءَ گوشتین قربان۔ دگہ دکان ترا شی سابقہ یے نیست، ہر جاگہ رنگ گوشی شی حساب بازیں، حساب بازیں، ما ندییں، وام بند کتگاں۔ نی انچیں کہ ما انچیں مردمی ہمے ہانی گاڑی باریں، ما پشو پارسا سوار کن ترم باریں، حساب باز بی نا۔ تو بچہ من چطور وام دیاں؟ مردم ہانی امید آئیگاں۔ ہیلو۔ تو باندا برو راسکا، میں ناکوزات کرا داؤد ئیگا نا۔ بگو ایلکوا گوشتا 105 میلیون تومن بدل بدئے گا۔ چوشیں مرد بے نہ درداں۔ اگر زر دادا نہ داتے، ما زمین کے آسن بگو میں زمین کو بہرا گیشی۔ اگر وتی زیر شہر بازاری دے شہر وتی مست وتا ہے۔ بلے نہ مارا پول لازم ہے خدای کی۔ من گو کیا گپاں؟ من ترا چی گوشگایاں؟ تو سر پٹے گوشی تو کپ ترتگ در نیایے۔ من چی گوا؟ من ادا صادرات واردات کنگاں۔ قربان بہ وت صادرات واردات۔ چی صادرات واردات کنے تو؟ من یہ گروہ پیاماں، او گروہ صادر کنوں، او گروہ پیاماں، یہ گروہ وارد کنوں۔ یہ منی کار ہیں۔ سرائے باغ براتیا کتگ۔ اگر برو میں ناکوزات کرا داؤد ئیگا۔ بگو 105 میلیون تومن مارا بدل بدئے گوں۔ اگہ پولی دا، اولا کہ پولی دا من امیدواروں، اگہ پولی ندا، بگو ہما زمین نوک نہ دکیان پوشتا، بگو میں بارا گیشی موت بارا بہا کنوں۔ ناکوزات کہ نداں، یہ ناکوزات کوشے؟ ہمشی۔ یہ نداں، اچی شومی۔ اڑے داں، یہ سرا ما یا جنینی و یا مردینی بیتگیں۔ گو یا چوک کلوکی یا سائے نفر بیتگیں۔ ہنی خدایا منا دیگہ سائے گولو داتا۔ نہ ہنی ما بیتیں شش نفر۔ تو وت فکرا بکن، ندروں برو کاری چیزی ادا اودا من وتی ہر جا در آتکم۔ یعنی منی برات تو ہنی منا گلینگا یا لوگا چے؟ نہ، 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 لوگا گلینگا گپ نہ نا۔ من چون برو کاری کن۔ کار نے نا، کار بیتے تو کتگے تو بھی کار ہے۔ تو منی وڑا ہے، ما کجا کار درگیجوں؟ ترا بلے چیکار منے؟ ما وتی دو ماشین بہا کنوں، وجہ سیٹ بوں، زراں کار بندوں، جنوں سئے چار دکان برابر بوں۔ بلے تو؟ ماشین نہ رتکگاں ترے دے، ترے یا ماشین نے بدیا شارے سئے ماشین۔ پرچا من ماشین ندیاں؟ من سئے چو خدایا ہورا داتا، من ماشین ندیاں۔ گڑا ہمشہ نیند ماشین انتظار نیند۔ من پیر بر۔ ناکنان چنا۔ پیر بوں، میر بوں، ہمشہ۔ ما وتی گدر گیجوں اللہ حکم، بلے تو ترا خدایا برتا۔ مردم درندی نہ، بیکاری تو قسم واللہ۔ اگہ دگری تئی جاگہ من برات بیتی، مالکاپ جہان تو قسم خدای۔ ناکنا مرکو، چکی ناکن۔ یہ ناکنا؟ یہ ہری سرومبا شان اچے؟ چہ تئی گوں بہتر ہر چی بنتر کن۔ تو چہ بازیں واپس کن سرومب رو دین تا انگا من بہتر ادا اودا صوب سرا بازارا لک سرا چکری جنو۔ تو ہچ لوگا در نیا، ہمدا تچ کہ خدای برتگے۔ تو پہ کار نکنے، من ہمشی کاراں تو ورگائے۔ دگہ شش چکاں منا گواناں تو آ ورگایاں۔ گڑا کار کئے کنگے تئی حیالا؟ تو نو نہانی بگا کئے کاریں؟ تئی چکان ذمہ ما و نزورتا۔ بلے تو وتی ذمہ آ زیر، من چکان گا ما زیر نہ لوٹی، ہچ نہ لوٹی۔ ما وتی براتا ایگاں ورگاں۔ برات کئیں گڑا؟ برات مناں تو منیگاں ورگا، دکئیگاں ورگا، ما وتی براتئیگاں ورگاں، یا خدا مہربان۔ ترا نہ کئے سرپد کن واجہ۔ ہاں، کجا تو؟ کجا روگا ئے؟ مارا لاپ شوازا۔ ابا تو دگہ چی چالے کتہ باریں؟ مارا بازار چارو بارے کجا سیری، کجا پرسی، دپاری گروں وروں، تو سانجو من ندی، ادا من شدی کشی۔ مارا چارو بلکہ سیری گوا پرسی ار بٹ مٹی گروں وروں۔ ہچ گور نے، نہ سیرا نہ پرسا، برو آتا ہوتی را۔ سیریا پرسیا است۔ حرام ہے کہ سیر پرس است۔ ایلو تو صبر کن، من کاؤں گو، تو صبر کن، من کاؤں گو۔ شامن چنو ایر کنو۔ تو صبر کن، صبر کن، کاؤں گو۔ اچھا، چنو ایر کنو۔ برا۔ کجا؟ تو کجا روگا ئے؟ بابا، تو یہ گدا، یہ گد سیری گا، تو زانے چی کرے؟ تو ہمدا نے، مارا چرا کہ سیری تر زانگے جنو گرو وتا رسیں۔ برو، تو یہ نہ آنگو، برو، تو برو، نہ آنگو، نہ لوٹی وجہ۔ یہ گدا میں آبرو بابا، مارا کم آبرو ہمشیاں تو برا یہ نے۔ یہ گد سیری گد نیا منی برا۔ بل تو صبر کن، گداں پر کنو۔ گڑا دیر بھی رندا سالوں کا نندی نا بٹ بھی۔ برو، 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 من نہ لوٹوں، برو، برو۔ چو مکا شر نہیں۔ تو ہمیں تو نے مچارو سرامت مرام ہم دی کاروں گتی واسطہ۔ نہ لوٹی، نہ لوٹی، برو تو برو، برو۔ یہ برات چہ منا ہم بندتریں۔ یہ بدبخت وتی لاپ گم سک پریں، توبہ نعوذ باللہ۔ اللہ و رحم بکن پتا۔ ارے، دلو کیں وا؟ دلو کیں؟ دلو، جوڑے تو ڈاڈے برابر ہے، شوکرے برابر ہے۔ ہاں، تو چو روکا روک چارگا تو وتی وامدار ہیں چی؟ شر انورو، تو وت میار نزانتی میار چی ہیں؟ مردکا من میار گناہ چی؟ من ہر جاگہ رون دستے تیچ کنو تو کائے وسطا جوت کو جنائے کہ چوشن آہن شیا مدیے، شما مال وا من کئی پت مال وارتا تو منا پترگ نایلے، پہ بدلی زیرگ نایلے۔ ہاں دلو، آروچی بیال تا کمبا منی شوم کپودر چہ کڈیا کشے دوزے تو بوتا ہو۔ بیال کو، ہاں؟ تئی کپودر پیشکا وا، کچکا وا، مو، گار بی، انگت ہم بڈ نک پہ پیا کپودر کیا؟ دلو، بچار بری ابرا شاہی سرا گوشتار، ما یہ چیزا ہچ نہ کہ پیشی آوا، چی آوا، ما نزاناں، منا منی کپودر لوٹگی کہ تو دوزتا بورتا، بیار من کپودر منا بدے، اگر تی واسطہ شر نبی۔ شر نبی گا تو رد کتا انگا پاد سرا گوازیں تا انگا تو شر نبی۔ اور روچی ودا سیٹ کے رم وامی گرگا تو شر شر مرد کے من ہمین چو کاٹا عکسا منا بگی جود جا تا وسطا کشی وام ندیا کی تی وامان با مکئی مال وارتا تو دران چہ من لنگا وائل نہ کنے۔ انگا تو تی میارا نزانے دلو، انگا تو تی میارا نزانے، ما نزانے ورتا کدی تی میارا زانے۔ بچا انورو، من خدای دگہ نزاناں۔ مرچی آراند گندہ من ہر جاگہ پنڈ سنڈیا بیتوں جاگہ یا کہ بدل بانداتی تو توکا کپت نا، من کلام بگیتی دوئیں پادگ من کلام نکتا، من بلوچی نہ ہوں گڑا۔ اڑے دلو وسرے دمکی امدے تو اصل ہچ غلطی کت نہ کنے، دنک منی کپودر نیارے نا، ترا من اصل وائل نہ کناں۔ غلط من ترا انورو پیش داروں، گرونے لنگا جنانے پہ می ہاکان توکا شل پلت کناں خدای۔ منا تو زانے من کئیاں۔ اڑے دلو تو ہچ غلطی نہ کنے، تو سک جنگا چے نہ، بیا گڑا۔ بیا مرچی تی مرگ منی بڈے، بیا۔ بیا جنگی کنے۔ مرگ آتکا بیا نا۔ انورو خدای ہاں۔ تی مرگ آتکا قسم۔ ہاں، چی چاچا لی؟ کوشاری نہ۔ گڑا مسا چی نا؟ من تی احترام ما سک تی احترام کنگا، ماشا تو کماشے مردی تو جنگ کنے۔ بیا اگا مترا کو تو کا نکوش۔ بیا دا۔ دگہ پارو وسطا نپرے کشانے۔ آور تو بیا نا، زبرے مردی ہے، بیا۔ آرچی تو منا جا متی احترام کو، آ سیٹ دیما۔ آنی پوشت ماندا روگا ہے۔ من اڑے لاتی کپودر راستیں بیستی دانگ با مچ کراچی آورتگاں پا پاتوچی انت، بولی انت، تو نظیر ہے؟ بلے، ما دیروں، ما نشتوں دیروں۔ چنچکا زیرگا جوتے تو؟ جوتے 50 یا 100۔ 50، 100 تئی وتی چنچو شان، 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 شان۔ چون 200، 300، 400۔ او منی گا 50، 20 زیر نیک با وتی گا 300، 400 کنے۔ ہاں، تو منی ورا کنے دوان ورا تو زحمتیں دوا درمان انگور آنگور۔ کپودر دیگه دوا یہ نہیں، بس بیک دوا درمان کنے۔ کپودر ہنچین نازرکی چیزی کلام گرفتا۔ یہ چڑوکی گندا ہے؟ یہ چڑوکی، ہما اصلی چڑوک ہم۔ اصلی من وتا کپودر راستے بال کنا سائے روچا راندی یار کون سی بین سر۔ یہ انچی ہمیں پورا۔ یہ انچی ہم گندگا شی گاڑتے پورا من کپودر ہم گاڑتے نہیں۔ برابر ہے۔ تو ٹاک ما چوکی زیرو۔ زانا یہ اگہ دیا من یہ سوری کپودر شیا 50,000 زیرو شیا 50 ہاں دئی۔ 50 من وقت نہ زورتا۔ اڑے چو مکن، منی بدے۔ تو منی گوں تو اسے 100 200 زیرا منا 50۔ شریں نہ، یہ ہمیں سہ روچی ہو نا۔ یہ ہمیشہ ہفتے کے بعد کنا ننگا زمین سرا یہ ہو۔ یہ وشیں کپودری۔ ہاں، میں یہ اصلاً چما تو بچار۔ ہاؤ، چما تو چم اسپیتا۔ کپودر جوڑ کہتے۔ بس ہمشہ۔ اے اڑے، ما باندا وت کپودران کاروں تر جوک کے 50 تے زیرا ہے۔ او بس شر، باندا بس شر، شر۔ اور باندا من کہوں من تو معاملے جن۔ تو کور ئے بچہ؟ یہ چکی مانی ہو تو ندیت منا۔ تو نگند من موبائل چار، تو اینگو گیشی نا۔ سرا کم کے چیز کنا، مردمی، مہمانی چیزی۔ یہ تی مہمان ہے؟ منی مہمان نہ، سرا کپ خدا چا۔ یہ انچو منی راہ گزری نام سوئگی۔ مہمان ہے؟ اے نہ، مہمان نہ منی۔ شما کجا روگا ئے؟ ما انچو ارادہ تو چشکوئی لوگے بریں۔ لوگا روئے؟ آؤ۔ بر رو۔ کجا بلے؟ مہمان نہیں؟ اے نہ، مہمان نہیں، انچو سنگتیں۔ سنگت تو چیز نہ دے، شربتے، آپے، چائے۔ بلے دانا مردم ہر جا ڈیک وران گوان کپنگ لوگا۔ بابا، یہ منی مہمان نہ، منی سنگتے، منی سرا کا پیلو جان۔ یہ من لوگا را گون تو میں مردمی بگیندے واتا۔ واجہ تو ایشی مہمان ہے؟ ما ان ما چو منی ہمسایگی، منی سنگتے، منی رفیق۔ بلے رائے نا۔ کجا بلے؟ بابا تو چونی انسانی کنجوس کی ہے کمبا؟ السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ چطور ہے؟ سلام درست، شکر، ڈاڈے باش شما۔ تو؟ شہر تاوت کے واجہ؟ واجہ ایشیا مہمانی ہے۔ چہ مہمانی گو، مشو منا بار گو، وروں گو، نبا گو۔ تو برے گو واجہ تو؟ بابا یار رو گونے گو۔ بلار رو گونے، میں جی میں دپاری باٹا۔ دپاری باٹا کچک سیرا۔ بلے چشیں روچ مہمان نیامش، مہمان نیام، دگ نیمگے راگاں، یہ دگ نیمگے راگاں، یہ منی سنگتے، منی مہمان۔ بلے اینگو دگہ لوگ نہیں، ہمیشہ تئی لوگے۔ زن ہر چی لوگی بیتا پترا گونے پشتا۔ بلے تو شربتی و دیا یہ نا۔ شربت دے کو نہیں کہ تو ہر جا گون بے، مہمان چشیں من نہ لوٹتا چشیں۔ دپاری باٹا۔ ہاں، دپاری باٹا۔ آنگو من نبی۔ واجہ بری تئی لوگا۔ برو۔ کجے تی لوگ؟ من لو پشتا میں دا۔ وراگا؟ وراگ دنگا نفتا۔ کدی اڈ کنئے؟ ما چاروں لوگا چیزی ہستیں ما اڈ کناں، بلے ما وارتا پہ روگوں۔ وای، تو برے نا اڈ کنے نا۔ اڈ کنے نا، یہ چی لوگا چوک مک لوگا نا، چوک درا تو چوکا بلے ما اڈ کنگ زانوں۔ ما بار گوں بلے چی، چی ہے منا ترا چکار تو واؤ نہ برے دگراؤ نہ لے۔ تا اچھی مصیبتی ہے، حرامی سنگتی زور من مہمان کنگے شی۔ کو تا دپاری باٹی بدے۔ آؤ نا۔ تاو بری گوں۔ مار لوگا برن لوگا کاس نہیں۔ واجہ ما اڈ کنگ زانوں۔ پر لوگا چیزی بی بی شر رہی۔ بنیلے چہ من برگی نہ۔ تو واللہ ساک دل ساک نہ مردم۔ نہ برگی نہ، بل لوگا چیزی بی بی ما کن دیانی شو نی۔ شر تو زانے چی کنے واجہ؟ ما وارتا پیدا کن سنگتی لوگا۔ تو وارتا بل ما نہ وارتا واجہ۔ او یہ نبا گوں۔ گو تو بری گوں تو امرو، اس مدام امرو۔ ہمو من سنگتیں اوج کتا تی مہمانی۔ گو دپاری باٹا اس نبی بدی۔ دپاری باٹا۔ تو زانے واجہ چی کنے؟ آؤ۔ تئی کارت کجے؟ منی کارت من گون نہیں۔ ادا دکان ساندویچا۔ بل منی کارت من گون نہیں، کارت من یہ کو لوگا۔ آؤ۔ لوگ منی خوب نہیں، کلیت بل منی گون نہیں۔ سارا ہیچ نہیں۔ منا ہا، شکر ہے اللہ ہے۔ شکر کجے؟ تو لوگا منا نبرت چوک کو دانے۔ لوگ چوک نہیں۔ وارا گاٹ کنے تو نہ زانے، کارت ترا گون۔ گر تو برو نا، من یہ وقت با، برو۔ شے۔ برے۔ کجا بلے؟ برے چارے نا شربتی نا۔ زانے چی کنے؟ تو مچے۔ تو مردماں مصیبت کنے آخرا بابا، ما لوگا نہ روگاں، دگہ نیمگے روگاں۔ اڑی یہ تئی لوگا؟ ادا ما سنگتی لوگا روگاں۔ ادا دگہ لوگ نی۔ ترا زار گون؟ منا زار نہ گون نی۔ سر ما در دپا نندو شربتی بیا۔ ما شربت دیم نہ ورے، ما شربت۔ دون چکنے شربتی بیار در دپا ما وروں راوں۔ بلے ما گو تو سلیں کلا گو دل کئے گا، ما ترا پیسرا گو ما راوی سنگتے لوگ میں سرا کپ۔ بریں لوگ شینا۔ بلے دوری، ما اینگو راو گئیں۔ اڑے اینگو چی کنئے؟ تا وازدن ما ترا پیسرا وہ دا گو ما راو گئے سنگتے لوگ۔ بابا اینگو بیا تا منت کاری اینگو رہتے لوگ۔ اے! کار نی انی۔ کدی روئے لوگا؟ ما بکی نشتیں۔ عجبیں انسانی۔ ما ہمدا نندوں۔ ما ادا نندوں۔ شما کدی کائے؟ مارا انی ارادہ آئیگا نی۔ تا ادا پادا ترا موتوری کشی۔ مارا انی نیوہی۔ تا تری باندا ادا بنند، ما نیوہی۔ جلدی بیائے، ما ہمدا نشتگوں۔ دیر مکنے نا۔ ما گر نشتگوں، ہر وھدی کائے۔ باندا تک نند ہمدا ما روگاں۔ ما نشتگوں۔ چو مکنے نا، جلدی بیائے، ما نشتگوں، ما دار کہ فلمی چاروں دا شما کائے نا۔ ما ہمدا نشتگوں، دیر مکنے۔ کم باتاں۔ تو سکی کنجوس کے۔ جلدی بیائے۔ بیا استاد شان کش۔ بچا چینچکو باں۔ 6 کیلو ایشی۔ چینچکا یک باں 6 کیلو؟ 6 کیلو، کیلو 5000 حساب کنوں۔ من کیلو 3000 جو مشکل نہ تے کہ 5 حساب کنوں۔ اڑے پنچا نہ، پاکی بازار 10000 زیرگاں، تمنگا 5000 حساب کنے۔ 10000 حسن بائے با، ڈبکان بائے نہ با۔ بلے شان تو اکا دیگه شرین چیز من پا ڈبونے، روگن ڈب کن، لوبیای ڈب کن، کیسا حسن، چی؟ حسن ہم ہستیں۔ آسنے ما تو اکا پچے مکن، آسنے ما ہاو۔ آسنے ما پچے مکن۔ آسنے ما تو اکا۔ نہ، شر، شر۔ کیلو 10000، 6 کیلو، مثال 10000 حساب کنو، 60000 با۔ 60000 برابر، ہاں، برابر۔ 60000۔ 60000 بوتگا، ایش تی ڈبکان پول حساب کا۔ برابر ہیں استاد، برابر، برابر، برابر۔ مہربانی استاد، برابر ہیں، 60000 برابر ہیں۔ ہاں۔ چی ہاں؟ یہ ڈبکی اڑ ما باک دا۔ چیچکو؟ 30000 ہاں۔ چاروں، چاروں۔ اڑے 30000 ہاں۔ استاد چیچو دا؟ 60000۔ 60 شے گوشگا تو شے 30، 30 دے منا۔ اڑے تھا یہ ما زحمت کشتا جام کتگا۔ بابا، بیل میں بڈا کر۔ نہ، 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 استاد من زر رہا ہے۔ استاد زر کجے کو نہ زر۔ نہ، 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 نیم کا، نیم کا مانا رہا ہوں۔ ما ہوتی ڈب کو برا۔ یہ یکی۔ برو نہ دیو، ما گڑ برو، چیچ نہیں۔ سائے، سائے، استاد منا زر دے، ما ڈب کو برو۔ تی برات ہے نا، کوزا یہ برات نہ دے گا، نہ دے گا۔ اے نہ، نہ، منی سی نہ دے نا۔ من یک کو ورا۔ یہ یکی۔ دو دے، دو۔ دگہ یکی دے۔ ماکان دے نا۔ دے، چه دے چارونی۔ ہاں۔ استاد، ایشی زیرہ ہے۔ ایشی گوانڈوی آ دے نہیں، یہ شہر رے میں کیا۔ ہم سائی گروہ کے۔ نہ، نہ، ایشی پروشتا چون کنے، برے۔ ٹائر مون کنے۔ برے، ٹائر نہ لوٹ، برے۔ استاد، بل تو یہ رات داتا۔ وہ منی گا، تو بلے رات داتا 60 نہیں۔ برے، بابا، گار میلے استاد رو ترا برے۔ برے، برے، برے۔ منی آپ کو ورے۔ من گڑا چطور بکناں جنین؟ تو چونیں مردی ئے، سہب ءَ روئے، شپ ءَ کائے، نزانی اے چک چے ورنت۔ جنین گڑا تو اے سنجو اڈ کن بدئے چکاں۔ چک چی ورن، من چی زاناں، من مردی نیاں، من ورگے اڈ کت نہ کناں۔ تو ہوں گیشیں کنگا مرچی، من نزاناں ترا چون ایں۔ تو چیزی آرتگ من اڈ کناں بدیانے؟ سنجو بابا، من دکاناں حساب ہستیں۔ ایلکا راہ دے، بل زیریت کاری۔ یہ اینچکیں گپے نہ کہ من بروں دکانا چیز بڈا کنوں بیاروں۔ ایلوک ہنچینی کہ تئیگا، ایلوک روچ نی۔ من چطور کنوں سنجو جان؟ خدا زان من ماشینان چستی ارایاں۔ من صبح روں دانک شپ کاں۔ تو گندے بری من کپتگوں عکاسی دپا، بری بانکانی دپا۔ من گوشوں گاڑی کایاں۔ کم کہ نفسی مارا کپی، من مرت مر کنگلائی کشت۔ حقیقت گپ شنت این سنجو جان ہے نا۔ چوکانی سال پورہ بیتہ، بلے تی ماشی انگت گار انت۔ من وتی چوکان زیران روان پہ تئی لوگا۔ سنجو، تی عقل کارا نہیں۔ ہنی ماشین ما ثبت نام کتگاں، قیمت 200 میلیون تومن۔ سال سرا قیمت 500 میلیون بی۔ مئی بہا دات کا۔ بیلی گاڑی دیر کنا مشکل نہ ایں۔ وتی چوکان زیران رواں پتئے لوگا۔ گیشتر من ننداں مارا شد کشیت۔ سنجو ہدایا چار چو مکن منی آبرو رو۔ من کماشیں مردمے، یہ شہر توکا پہکیں مردم من زاناں۔ تو پشتا پیک کنے چوکاں بزیرے بروئے پت لوگا۔ گڑا پہ من چیزے پشت کپی۔ من و رسوا بوں، یہ چی کاراں تش کنے سنجو بادے پیری۔ تو من عذاب کتگ، دم منی سر گوں تو کپتگ، من یہ وشیں روچے ندیتگ۔ سنجو ترا چونے تو چو گرم گپتگے مرچی؟ تو دگہ جاگاہے یکے مڑتگے گوں آتکگے اگدیاں من سرا حالی کنے۔ منی میار گناہ چی ایں؟ تو ہچ بہ چوشیں مردمے نبتگے، من نزاناں سنجو جان مرچی ترا چونے۔ من نی دم برتگ۔ تو بے سودیں مردے۔ باندا چہ برو کارے درگیج۔ سنجو، تو صبر کن، صبر ثمرہ شیرین ایں۔ ماشین منی کایاں انشاءاللہ من سیر بوں۔ یہ علاقہ سیرتریں مردم من بوں۔ من وعدہ ایں اگہ من سیر نبیتوں، رندا گڑا تئی پت کر روے شہر، تئی مات گور روے شہر۔ کلام برات ماشینا سالی بیت انگت تی ماشین نیاینت۔ پوشے ترا گون انت، صبح چہ لوگ در کپے، شپ نیم کائے۔ ای و ڈنڈائے نئے؟ نا سنجو، ماشین ہدائی کایاں۔ ہمے ماہ توکا من گوشتہ تی ماشین حتما کایاں۔ من پمی پولاں معطلاں۔ بس پول من دستا کا ماشین دا چہ بارایاں۔ زیروں کارانے۔ انچکیں گپے و نہ تئی سنجکے۔ تو وسرا کار نہ کنے، چی نہ کنے، ہلے بلے۔ نا سنجو جان، ماشین کایاں دے کمو بچتا، ہمے 10 5 روچ۔ گیشتے نی۔ سنجو ترا و صبر نی، اگہ صبر بیتے ما پری حالا نہ اتیں۔ یا عمری بیت سرا گوما ڈیگ وارتا ترا گرونڈ، گرونڈ، گرونڈ تو من تام کشتا۔ چوشیں جنین کسی قسمتا ما با۔ چونیں مردے ترا چہ معتاد بہترن۔ ترا کہ کار تحمل نکن، پہ چی سیرت کو؟ من ادا ننندوں۔ شمارا دوئیں مرد و جنان چونیں جاکائے؟ برے وتی لوگا جاک کنے۔ من واپسوں شمے توار اود جادہ سرا پیداگا۔ ہر روز شما جاکائے۔ برے لوگا جاک کنے، من واپسوں۔ من دل سیاہ کتگ، من عذاباں اشی دستے۔ دلو، وتی جن دستا گر، برو وتی لوگا جاک کن۔ سنجو بروت لوگا ہدا چر پدا، پدا، پدا۔ ایلو تو تا پہک گنوک کتا۔ یہ لوگ کئی گن؟ یہ لوگ ہم منی گن۔ تریپا یہ لوگا۔ وہ تو جاک جاگ نہیں، وہ تو چوک واپتگن۔ واہی سلوات کنے۔ ترا سنجکا دائم واہی سلوات ہیں۔ یہ لوگ منی گن، درا ہے۔ تئی گن، یہ لوگ منی گن، تئی گن۔ تو درائیں روچ ہم تو تریپا کپتگے۔ تا ہوں درا گوں سنجک پیما۔ یا نا شاپان چپ دستی۔ آ لوگی چک واب انت، ما ہمدان جاک کنیں۔ بی بی سنجو، یہ لوگ جاک جاگا نہ انت۔ انی منی واب ٹیم انت۔ ادا مردم واپسی جاک نہ کن۔ ترا جاکے ء تی مرد کئے آ لوگا شہر جاک کن۔ ہر روچ مارا جاک ء پہ جاکاں زیرے کائیں منی لوگا۔ من دیگہ ہچ نزاناں، ترا ہپتگے وہد دیاں۔ وتی واستا کارے درگیجے، اگہ در کپت و شریں، اگہ نہ من رواں وتی پتے گورا۔ دلو، وتی سنجکا زیر برو آ لوگا ما واپسوں۔ زنڈی احمقی ء تو۔ یہ لوگ زن کئی گن کہ تو نشتگا؟ یہ لوگ منی گن۔ دماغ خراب کنے۔ پادا درا، یلا، یلا، یلا۔ بہتر سنجو کہ کشتی مارا۔ مرچی گنوک کلام آ جتا۔ بہتر۔ ارے چاریں دلک نام نیاتکا کم بات ہے۔ ایشی اوا شانس نی۔ ایشی نام بے نئے۔ سائی چوک بیتا یا ماشین نیو نئے۔ ایشی منی الا ایشی۔ السلام علیکم۔ ارے۔ انور ہے، چون ہے انور؟ جوڑے، یہ بیٹا ہے، برابر ہے، شکر ہے۔ ہاں، تو جاوڑگا ہے، خیر ہے؟ ما ادا چارگاں برے دلک نام آتکا ماشین نہ، ماشین نے زیری بلکہ ماشتی چابار ماباری ترتے۔ ماشین نے زیری، ہاں؟ آؤ نا، صحیح نہ ہے۔ تو چیا سرپدے بس، تو بس گندے شپ روچ بن، روچ شپ بن۔ ہچ فکر نہیں۔ ما بابا ادا دلکا نام داتا ماشین نا۔ ماشین بیائے پر دلکا دیما نندوں ما۔ ہاں۔ آو، رانندے بوں۔ کشا نندینو وتی بانکا، بانکی گرو نندینی۔ درمانگئے۔ آو۔ بلے۔ دیم چابار، اینگو، آنگو، لوگ نہ گندی رندا الکا۔ او۔ او اللہ۔ بلو، وڑا برابری۔ ہاں۔ اچھے نا۔ آو۔ اڑے الکا بل، من دلکا ابراتی گرا کنگا، اور چی بنا سیٹ لیاقت دیما شما سک جا بنا بیزیت کو پیش من جتے کم باتا۔ چی واسطہ؟ بلے، آئی سیٹ لیاقت کرا وام زیرگا، ما ہمے ٹی وی رستہ مگو، ایشی شما زر مدے، وام مدے، ایشی منی کپودر دوزتا۔ ہمے واسطہ، دیگہ چی واسطہ؟ حقی ابرے مکو۔ ترا مرگ بانا تو روے۔ اور رو علتی باز روگے زار درگیجی ماشین نگرو تروشے وام مدی ما بیتی رو مترا گند کشتگا۔ اڑے ما آروچی آئی احترام کو تی برات کماشی ما ہچ نکو ما نجگ۔ بلے ما اوشتا کہ دگہ رندے اگہ نا گڑا ترا چکار تو وت پادا آئی کوشا مان کرے تو تی رایا گر برو۔ گڑا منی کپودر چی واسطہ دوستا؟ یا گیتی کپودری بیتے تی کپودرا دن تی کپودرا۔ ہاں۔ گیتی کپودری۔ یا کپودری مرد وداشتا 100 میلیون وام زیر کے پیا کپودری تو زار برائیتگا کہ مدیتی مد تو ہر جاگہ انچا گوشی سرگی نہ ایلے۔ سرگی نہ ایلے ما حق کانا۔ یکی غریب بھی انچ کرا۔ ہیلو بچار ما حق سرایا۔ ما یہ چیزا نزانا بگوشی وتی براتا بگو منی کپودرا بیار منا بدے اگنا شر نبی نی ما بگندانی۔ کپودرا ما ور را انگو چاروں یکی لوگا یکی کاروں تر دیاں۔ نہ نہ منا وتی کپودر لوٹگی کہ ما کپودر نزیراں۔ سر تئی گو دم بلے بچا اے۔ ما دلو نہ اوں، ما ایلکوں۔ ما زاناں تو ایلک ما ئے۔ آئی وڑے نے، ما شہری اوں۔ تو شہری ئے، ہاں؟ ہاں، اتکے برات بے عزت ئے، اور اوگے وام زیرگے چوشیں آئی ترا چ کاریں۔ ہر جاگہ گون ئے گو یکی کرا رو، اشیا چو مکنے، آئیا چو ترا مستریں وا۔ منا بلے مستریں، منی کپودرا دوزیک منا مستریں، ما ہچ موشک منا مستریں۔ کپودرا دو تر کیا گوشت دوزتگی؟ تا نگو، تا گو تی کپودری دوزتہ؟ ما گو انچی کپودری نشانی ہمے بیتگ، بلکہ ہم رنگی چیز موچے، بلکہ تئی نہ۔ بیا واجہ۔ ہاں، واسطہ۔ گڑا چی واسطہ من کوڈی چارگا نشتے آروچی؟ ما گو کمارو کوڈی کپودرا آئے کتے نادرائے بانا۔ ارے زانے ما ایشی وڑی دوزی ما کپودر دوزاں زانا۔ بلے نادرائے بے تر وہ دے نادرا بانتے ما ناشتا ایلو۔ کپودر چارگا کپودر نادرا بی ما اصلا بے ناشتا ما تئی دپا ہمی ابرا اشکنگا آیا بس۔ شما دوئیں برات بس ابر تاب دیگا سک بلے دے شما، ہاں؟ بچا ما تر گوشگاؤں۔ دیکھ پرے دلک ناما مگر بلی وتی وڑیں۔ تئی کپودر ما گوشوں اگا یہ بارے زورتگی نا ما وان نزانو بلے تر کپودری تا۔ کپودر نہ منی یہ کپودر شریں کپودری بیتا منا وتی کپودر لوٹگی گے منی کپودر بیاری مثلا کاری کار ندارا۔ گڑا تر شریں کپودری تا بلے تو ایشی ناما مگر نہ چو شر نہ تر مستریں شما اصلا ہچ احترام نہ بلے ما نزاناں گندے اگا دگہ رندی ایشی اچے گستاخی کو اور چی مگو احترام کو وہ کماشی ما نجا دست چست نکو مگو عزت مکو مگو کماشی شر نے۔ سیٹ لیاقت دیمو ما اگا دست چست بکنا شر نے ای واسطہ۔ بلے گندے دگہ رندی اگا ایشی اچے حرکتے کو ایلو مترا گوشگا گڑتی برات خیرا نے ہاں۔ گڑا تو انگا تک منا ایلو انگا نزانے ما شر مردمی نے۔ تو منا نزانے او دلو غریبی ہرچی گوشائی۔ تو مغرب ٹیم نماز ٹیم تو وا بے نمازی ہے مارا۔ اب تو نمازی ہے۔ مارا نمازی کنے وا بے نماز نہ ما اتکگے دا کو مچین آنتن شتر تا۔ آنتن شتر دا۔ مچین بلکہ دل کو نام درا آمو دا چی آتکا ادا تو چی لوٹا ہے۔ شما دوئیں برات آوا ماشین رستہ نی۔ ماشین چیا نہ رسی؟ ماشین ماشین نہ رسی شمارا۔ چی واسطہ نہ رسی؟ زہرا ماشین ہے، چنا؟ زہر نام در کے زہر مسلمان موچیں۔ شہر چارا بارے۔ مسلمانی کرا گریں، پدا آئی گاں دیں۔ چارے، ما چارے بارے۔ بلے ما یہ چیزا ایلو خیر شما ماشین، ماشین اگر تا مزاحم مبے بیل۔ خیر من یہ چیزا کار نے، تی براتا بگو، بگو منی کپودرا کاری ما شر مردمی نے، اگنا ما نئے لانی تر ما گوشتا ہوں۔ ارے تر داں کپودر۔ خیر ایلو ما نزانہ واشے گڑا ما روگاں تمری وقت گتے بو۔ واشے۔ کجا رو انگو گانٹو ہے واسطے۔ گانٹو نیست ہیں، واشے۔ یہ شملو گئے؟ آؤ۔ تو بیا آپ یہ دے وروں۔ آپ نہ سرما ور۔ تیش کے بجے نماز ٹیم انگو گانڈوے وارتے۔ شوم۔ انگو اشکی گانڈوے سات پورے گانڈو ایک تو گانڈوان دپا باتے۔ یہ کپودریا میں پاکی کاری خراب کتگا شوما۔ اڑے گانڈو ترا تی براتا وراتے دوزاں۔ برو گانڈو شام باتے۔ انورو شوم۔ برو اڑے ہمانگو بھی سرا درد مدے۔ مار۔ اڑے شما دوئیں برات پاکیں گنوکے کمباتا۔ تو شر نہ بئے۔ تو دیکھ پری دل کو نام آگے۔ اڑے شما دوئیں برات پاکیں گنوکے کمباتا، بروے پاگل خانی یا واپس شما علاج ملاج بھی شتریں ڈاکٹری کرا بروے۔ بس، بی ادب۔ مزنیں ادب والا تو ہے۔ برو گم بی، میتگا وتیگا۔ دلی واسے ما مردم ہی ہاں۔ یہ پوشہ سالی بی من بغل چیریں۔ رم عبداللہ کاسیا، کایاں نذیر کاسیا۔ رم عبداللہ کاسیا، کایاں نذیر کاسیا۔ بروں کار زندگی کناں۔ مردماں یکیا چوکی بی۔ ماشین دیانتے۔ منی سئے چوکاں منا یہ ماشین نہ داتے۔ کلام برای پوشہ یا۔ وت ہمیں سجلاں۔ برو اللہ میارے۔ ماشین وتی جاگہ، من اینچ برات کرا دست ہچ کو، یکی منا 100 میلیون نہ دا۔ ہاں، نکاس چوا مکپاتیں۔ راں کار روزگار درگیجاں۔ ماشین کلام برا من المی سانچو چہ منی دست رو گار بی چوک وڑین۔ رو پت میتگانی وجہ کئی کاری بنندو سالیا محنت گروں۔ ٹرال کاپیں کار زندگی رندا انشاءاللہ۔ دنیا مزنیں خدا منا ہم دنت و اللہ پاک درگاہ پر۔ سامان واب بچار۔ تو واب بگاشتے، یہ پلانی ہے، یہ پلانی ہے، یہ پلانی۔ اولا برو، وتی ناما لکھائیں، وہدے تی نام درا تر ماشین نہیں دیاں۔ بلا بابا، ما ہاتم۔ تو یکی، مستر ماشین نہیں رسی، تو یکی۔ یہ یتا۔ اجتا، تو یا بری برو، وتی ناما لکھائیں، نچیں کن۔ کجا ناما لکھائیں؟ ہاں۔ مرد کہاں ابر مرکاسیان دام دے۔ کٹ کن۔ خیلی بند کہ او شر رہی۔ من رو۔ سنجو! او سنجو! چوکم بیار رہے عبداللہ کاسی ماشین گرے۔ توش، توش، توش۔ ادا چیرو اقبال علی۔ ہن اللہ پاک من سائے چو گورا دو ماشاءاللہ۔ سائے گولواں۔ شکر اللہ پاک، یا چوکی جاگا تو واجہ من سائے چوک ہستے۔ چار انت، ہنی سائے بیتا۔ ہاں۔ ہاں، برو۔ پدا کورکشی سرا، پدا نہ، حاجی، برو۔ پدا کورکشی سرا، آم کورکشی سرا، پدا تی ناما در بے ماشین پدا تر زار بی بی۔ ہاں، یار۔ ہاں، برو۔ تو حاج جان 50,000 تومن من رام بانکا سنج کواسا حسابی پچ ارے کنم۔ 100,000۔ 100,000، ہاں۔ ہاں۔ امام شر رو شے پجا کاروں۔ ہاں۔ بلے ما شروع ثبت نام کن بلکہ چیزے گاشی نہیں۔ ہاں۔ پدا والا ماشین درات، بای کا کاری شا۔ ہاں، ارے۔ برنو۔ کجے تلو؟ من لو پوشت میں دا۔ ورگا؟ ورگ یار نفتا۔ ما برون میگم، بلے من کاس نی۔ بلے ما اڈ کنے تو۔ من گپت کنوں، وہ تو برو، ما بس دار گپتا۔ تو کوری، کور شو آزی، تو یار روچی بینگے دیتنی وادی۔ وہ نی گرونے۔ ترا آگ و گران، گران۔ ارے شدا گے۔ شما شہر لپس وا۔ نہ، ما لپس نہیں، ما شدیگیں۔ شدیگیں۔ گڑا شی دل گئے دل ساک گئے رے، ایشا کماتا منی کپودرے دوستا۔ بلکہ در پوت کپودرے گی گئے۔ منا نہ، نہ۔ ہفتگی رند انشاءاللہ من کاراں کلیتان تی تحویل دیاں۔ ہاں۔ یہ دروگ نہ بندی واجہ، یہ بس، راست بس، بس، بس۔ مرگ بس۔ اڑے دروگ نہ تو بیلی ابری۔ ہاں، بس، نہیں، یہ بند کن۔ آؤ۔ آؤ۔ اڑے تو ایلکا بیل ما دل جانتی۔ ہاں، جتا۔ اڑے ایلکا تو بیل ما دل کو گپا کنگا اور چی سیٹ ہے۔ اڑے لیاقت شبوش ما پدا۔ اڑے ایلکا بیل ما دل کو ابرا کنگا اور چی منا سیٹ لیاقت دیما سک بیزید کو منا جتی پو پیش شا کلام بجان تی براتا۔ چی واسطہ؟ برو آبار کنی پاس وجزائے نلو۔ ہاں برو۔ سنجو، تو صبر کن، صبر برا، ہیچ کی گپ پیو نے کہ سنجو کن۔ تو وسر سیر رہ کبے تو کار نہ کنے، چی نہ کنے، ہلے بلے کار ما و کنگو، مچ خدا داتے برکت نشت کلام گتے بس۔ وتی جان داستا گر برو وتی لوگا جواب سا۔ سنجو برو لوگا جواب سا۔ پدا دماغ خراب بیگا، دور میں دماغ خراب بیگا۔ نہیں، نہیں۔ مرد کہ تو واسطے پدا برو۔ تو سنجو گورا برو ہے۔ من دماغ خراب کن، پدا، پدا۔ درا۔ پدا من درا یا سنجو برو ہے۔ تو۔ سائے ماشین یا پیشو پارس۔ تو یکی زیرہ گون؟ ہاں؟ ہاں؟ مرگ۔ ترا چون ترا وانی ہے؟ مشکل نہیں۔ من ترا شمارے کارا گڑ تک بیلی، بیلی۔ منی براتی ء کپودری دوستا ما کسانی ء انگا منا ویل نہ کن۔ بس ویل کن، بیلی، بیلی، ہمیشہ گڑا تو منا وام دیا۔ وام، نبی وام، من تو نہ کن۔ مئے میتگ ءَ ہوٹلے تو شو کوئے ورا؟ برو وتی مئے میتگ ءَ ہوٹلے تو شدیگے۔ مئے میتگ ءَ ہوٹلے تو شو کوئے چارے ورو؟ برو وتی میتگ ءَ سرام کانا۔ شمیت نزدیک تریں۔ شمیت نزدیک تریں۔ مئے میتگ ءَ ہوٹلے تو شو کوئے چارے ورو شدیگو؟ برو وتی میتگ، تی میتگ نزدیک تریں، ہما سرام کانا۔ ارے بچے، تو چانپے پدا دمانا نہ تی ہبر کٹ بات بچانپے شان۔ ارے واشے گڑا من راؤں۔ تو صبر کا تو۔ اے مکان، انوار مکان۔ کم بہتیں شوم۔ سیر کناں، من پیما ماشین تر رسی، اللہ پاک ترا چوک کداں۔ ہاں۔ اولا چوک نہ ہوئے۔ اولا تو بس بگا حلوایاں بل من۔ تو تا کدی گا شریں نندے ہنچو ڈونڈ بونڈ بہ من برو۔ ڈونڈ بونڈ دا مگو رندا ہاں، کئے۔ چی گڑا؟ ہاں۔ بے دا اقبال اگے۔ امید سنجو، سوچی۔ حلوا نیارے، حلوا نیاری، خدای ترک تی واسطے حلوا آرد من ترا سنج کن، ما کشم بلوچی نہ۔ ہاں، چی کارتے؟ نہ، ادا کپودر من کرا نیاتکا۔ آ کوٹی ہم برو بچاری آتا کوٹی۔ یہ واب ایں، نہ رو۔ بلے تو وتی ذمہ آ زیر، من چوکان کا ما زیر نہ لوٹی، ہچ نہ لوٹی۔ ما وتی براتا ایگاں ورگاں۔ یہ بجن۔ برات ایگاں، برات کائیں؟ شہر واسطے گڑا ما راؤں۔ جتا، جتا۔ آ، بلے نی برو، جتا۔ شہر واسطے گڑا ما راؤں۔ تو صبر کا، تو کجا رے؟ تو چونی مردمی؟ تو زانو بلوچی نہ؟ بلوچ و میاردار، میار جل و مہماندار بیتگ، میاردار، حرام۔ پدا حراب کو؟ وای بگوشو میار جل۔ بچا ہیلو، پیسرا من بیتگوں یا جنینی۔ شہر واسطے گڑا ما راؤں۔ صبر کن، ور کم کی، وای۔ ایشا جتا مانی، اٹی من شو برو، برو، برو۔ سلام علیکم۔ استاد تو چطور ہے؟ استاد منی ریش، یہ ریش نہ، یہ میداں با۔ پھر پتا۔ ارے تی کپودر چونا مرچاں؟ کپودر، ارے واللہ منی شہر نہ، منی کپودر یکی گور ہے۔ نہ، گور نہ، ہاں۔ مگے رنگی نا۔ ہاں، ٹھیک ہے۔ بس وہ چاو کا برابر۔ ہاں، نہیں، نہیں، استاد تو ہمیں کوانٹ سراں چین، مزہ سراں مچین۔ حساب کا میں شام کی ٹی وی پہ چاروں طرف رنگو۔ استاد والی کی چیز نہیں؟ بلے یا۔ جی ہاں۔ آپ یا۔ آپ کو پوچھو تو۔